حسن، معاك يا فرانس، انا لايف دلوقتي. بقول لك حط برضو التو تايتلز بتوع اللكتشرز، التو اوكي لكتشرز. اوكي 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 كريستيانا، we can start. You can start. I can start introducing myself, you mean? Yes. Oh, okay. But I'm listening to my voice. No, you can start. Okay, no problem. Okay, good morning to everyone. I am Christiana. A PhD in architecture, and I think that I have to introduce myself, so I will try to give you briefly an idea of what I'm doing. I did my PhD in Italy, but as you can see from the title of my lecture, it was a PhD about a specific topic, which is utopia, and this brings me to many countries in Europe to investigate the PhD research. So I had the pleasure to work in the Deutsche Museum of Munich and also to finalize and to organize better the PhD research in KU Leuven, the University of KU Leuven in Belgium, and in the University of Architecture of Seville. After the PhD, I came back to my own university, Mediterranean University of Reggio Calabria, which is in south of Italy, where I continue my work as a postdoc. And there with Dr. Moataz, that is here connected with us, we had a very nice idea, let's say nice or crazy, I don't know, of making an agreement between Egypt and Italy for a double degree program. So this agreement, it's giving the possibility to the Italians and to the Egyptians to join a master course. So in 5 years, you will gonna get the degree from Ain Shams University, which is the university that is joining a double degree, and at the same time, the master degree from Mediterranean University. So we start 5 years ago, and right now the double degree is well active. We are coordinating it with Dr. Sami, Dr. Fayumi and Dr. Marina Tornatora from Italy. At the beginning was a bit complicated,
for sure, because the schools are completely different, but we found also a solution in helping the students that are coming from Egypt to Italy, like to feel a bit more home in studying there, activating a course in Ain Shams. Me and Muataz, we are starting this course every year. For 1 year, we are like teaching to the students architecture in the Italian way. And the results every year, it's really interesting because we can feel from the projects that are coming out, the two schools, all of the knowledge that Ain Shams is giving and all of the knowledge that we are giving as a Mediterranean university. So I'm very happy of this work that we are still doing because it's really giving us a lot of new ideas in terms of architecture, urban planning, and also in the way of managing students and the university. It's always a challenge every year. Besides the agreement and this work in Ain Shams, I had the possibility of publishing my book of my PhD, which is about one project that I will show to you today. And what else? I hope that the lecture will be interesting. I will try to don't be boring. And let's see what about your questions. Muataz, you want to introduce yourself? صباح الخير. أنا معتز سمير. زي ما كريستيانا قالت، إحنا كنا مع بعض في الـ Double Degree Program. هو عبارة عن إن إحنا بناخد الولاد من سنة تالتة كلية العمارة ويطلعوا ويكملوا آخر سنتين في إيطالي. فالـ 5 years اللي هم الخمس سنين اللي هم المفروض ياخدوها هنا بياخدوها، بس تبقى عبارة عن بكالوريوس وماجستير. فطبعا إحنا كان معانا تيم كويس جدا من دكتور أحمد سامي ودكتور محمد الفيومي ودكتور مارينا تورناترا. فالتيم ده عملنا البروجكت ده والحمد لله هو شغال كويس بقاله خمس سنين. أنا خدت الماجستير بتاعي من بوليتكنيكو دي ميلانو في إيطالي، وبعد كده اشتغلت شوية في الجامعة الألمانية، وبعد كده رحت عملت بي اتش دي في إيطاليا تاني ما بين إيطاليا وبرشلونة، واشتغلت في جامعات كتير جدا وعملت بروجكت مع جامعات كتير جدا، منها بقى اسبانيا كوردوبا وتبي والمانيا وبلجيكا، يعني انتشرت شويه. دلوقتي انا لكتشرر في كوفنتري يونيفرسيتي، اعتقد اللي هيبقى من بكره هي اللي بتهوست الايفنت دي كلها. بدرس ديبارتمنت بتاع انتيريور ديزاين، وكمان احنا كان لينا الحظ ان احنا نبقى الممثلين بتوع الجناح المصري في بنالي فينيسيا السنه دي. احنا التيم اللي كسبنا بنالي فينيسيا، ولو حد مش عارف بنالي فينيسيا هو يعتبر من اكبر المحافل للعماره في العالم، فاحنا كنا الممثلين بتاع الجناح المصري هناك. وبجانب كل ده احنا برضو شغالين في، احنا كنا كوفاوندر بتاع ستوديو بيت، ستوديو للعمارة. فالنهاردة برضو انا هديكوا لكتشر عن شوية كده كونسبت وشوية ايديز ممكن تفيدكوا وانتوا بتعملوا البروسيس بتاعت الديزاين بتاعت. فيا رب تنبسطوا. كريستيانا you are on the floor, you can start. I can start? Okay. Okay, let's start. I will play the presentation. Okay. Okay, let's start from the title of the lecture. I choose this title because Utopia, which I will tell you what it is something that is a really a matter of moments in history. Utopia is a terminology that a British scholar in the 16th century invent. He took two Greek ancient words to play with it in order to define its meaning, but with a doubt. It means two things. Utopia means better place and no place.
So maybe what we can say is that a utopia, it's a better place that doesn't exist yet, but maybe it can exist. So utopia moments, because it's anyway something coming in history always after a dark time. It's like a need, something to give hope, to push people in thinking, to give a new shape to the world. And for sure, it's a concept more complex than this, but I will not enter deeply in it. What I want to tell you, to let you understand better the lecture, is that utopia, it has also a duality. So means better place that don't exist yet, and at the same time has a duality. For something good, there's always something bad. So it is what it is, and it is its opposite. So maybe I'm thinking to make a project that will really help the people and will give a new shape to a city and will give a new hope to a country. But probably there is a limit. And this limit is the dark side of it that can really generate a very bad situation. But let's see by time what happened and by projects. So maybe I will be able to explain to you better what I'm saying. Okay, I did a timeline. There is a starting and an ending, which is very sad that there is an ending, and it's also related to the 80s, which is long time ago. Before Thomas More, before he invented the term utopia, someone else in the year 375 before Christ thought about the new city, but in a utopian approach without meaning a utopian approach. His name was Plato. He was a philosopher, a Greek philosopher. And in this time, when he wrote a book called The Republic, Greek was going out from a war. There was many city-states. There was a very big war. After that, Plato started to ask himself, what's wrong in the society? How the society can work better than this? How we can be better than this? How the law, the policy, the city can really guide to have a different way of living, a democracy, the first thought about democracy. But Plato wrote all of this because he's a philosopher. So for sure, he was thinking and writing and understanding everything about the human being. After him, there is a huge gap. Like, for sure, there are philosophers and other kind of people that thought about better world or how to adjust the situation, how to guide the society. But let's say that he is the representative of the ancient time, we can say. After him, the other fixed point we have is Thomas More. And we are jumping 100 years after. We are in the 15th centuries, 16th centuries. And Thomas More invented the terminology utopia. The question is why? He was living in England. And in England, in this time, there were the Tudors, a monarchy that wasn't managing very well the country, the kingdom in this time. So you have to imagine England like as extremely dirty, a very big gap. Imagine a gap between the poor people and the rich people, the aristocracy. There was no rights, no policy, no anything. So Thomas More, as a scholar, one day said, I want to dream. So I start to think how I can live in a better place, how I can have a better place. So I start to write because he's not an architect. So what he said, I will dream and I will write my dream. So he wrote a book called Utopia. And in this book is the first book in which utopia as a social concept became a space also concept, because he made the drawing, the first drawing, that was showing the city as he was imagining it,
and he was showing how the people were living, planning every meter square of it. But let's go ahead, and then we will come back to the drawing to let you understand better. After this time, we will jump another 200 years after, and we will find what the first industrial revolution. What happened in the first industrial revolution? Happened that the life changed. Factories start to open. The cities found themselves in a different way, in a different rhythm. The life was very slow, and then the life started to be a bit more faster. Not faster as we mean today, but it was faster. Machines were making products. Machines were moving people. But this was like the need to let the industrial revolution to work, to happen. For sure, I need people. So the main cities where the industries born start to be full of people, really full of people. So imagine a city full of smoke, full of people, again, in a very bad quality of life. Many people in one house because there was no space. And so this was making again another drama in the history. Like the way of living was a disaster. The workers were going to work very early, coming back very late in a very bad situation. And again, in these 200 years in which the Industrial Revolution changed completely the way of living, utopia came back. And someone thought about something called garden cities that I will show to you, to try to find an equilibrium between what is the city, what is the field, the workers, the services, the greenery, and so on. But when they invent the garden city, they start to apply it. After a while, in Europe happened something else. We will go to the First World War. And again, what is making a war is destroying everything. So what you need after a war, you need hope. After every change that the life is, in the life it's appearing that it's very hard for the people, you need hope. So the revolution, the Industrial Revolution was still there, like making upgrades. So the machines were more, but the countries of Europe were destroyed. So the people need to dream, the people need hope, and the utopia came back with a lot of projects from a lot of architects that are thinking completely in a different way. No nature, no fields, just machines and concrete. After the First World War, people knew that it was gonna happen another world, but let's say the situation was a bit stable in the way of thinking. The machine and the architecture and the way of living was going together ahead. And then the Second World War came. After the Second World War came, what happened again? Need to hope, need to dream. But in this time of the 60s, the hope and the dreams were really stronger than the past. They were going also to dreams that will never happen, but just to shake the people to go out from some mentalities that were still a bit old and weren't giving the possibility to the society to grow. So now I will show all of what I said by projects. I really hope I'm not confusing you. And let's try to show exactly what I said by architecture. Okay. Thomas More, Utopia. This is the island. This is the first drawing of Utopia that exists. As I told you, he was in England. He said, I want to dream. And he wrote a book and he drew this. So the first Utopia city, the first ideal city, it's an island. An island with 54 cities. Each castle that you see in the island represents city. And then in the middle, there is a main castle because this is what
the city center. So let's say the main castle in the middle, it's representing London, for example, and the rest of the castles, the 54 cities around it. What he said, I need economy. I will base the economy on agriculture. The people seasonally will move from the fields to the main city. They will exchange the work. Who was in the field will go to the municipality and vice versa to let them change, to don't have always the same thing to do for all of the year. I have a bay, so I can control the sea. I can control if anyone will attack me. And I will share the products from one city to another city to have a quiet relationship between all of them. Looks amazing. Looks that everything is working. I have a job. I have a house. I can go to the main city. I have my place. I will not risk to, I don't have any risk around me. Everything is under control. But what I said at the beginning is that utopia is a duality. So for each utopia, that is what it is, there is this opposite, which is something called dystopia. So utopia is the good part of the same coin, and dystopia is the bad part of the same coin. What is the bad part of this? That you are segregating the people in a place, and you are obliging the people to have one job or maximum two jobs. You are not giving any possibility of creativity. People cannot create anything. You are choosing for them when they have to move, when they have to change the house, when they have to go from one place to another place. So there is no freedom. So he did for a good intention, but for sure, by time, it will never work. Let's jump to the Industrial Revolution. What do you see in this picture? The same circle, the same center, and again, different circles around the main one. It's the same structure of Utopia of Thomas More, 200 years after. So what is the upgrade? That the main circle in the middle, it's always London, for example. It's the main city that can contain a specific amount of people, because after this, it will be overpopulated and it will be very hard to work to live in. So Howard in 1898 said, okay, the cities are destroyed still from the Industrial Revolution. I will let them to think in a different way. I will help the cities to be like something easy to live in. How? I will have a main city in the middle. I will have satellite cities around it. All of the satellite cities, so the circle that you, the six circles that you see in the outside part, are connected to each other from a green belt. And if you need all of the services, you will find it in the main cities. And then work and whatever. When you finish, you can come back to your own small city, your small satellite cities around the main one. It looks amazing. I will go to work. I will come back to my compound, as you used to say, to call it in Egypt, these new cities, satellite cities, you are still building it. I have greenery. So the life is for sure amazing. But each one of these satellite cities cannot grow more than that. So at the end, you will be obliged or to move to a new city or to get out from this scheme and you will move to another place. If you want to work, you have to go to the main cities. You cannot stay in the satellite cities because in the satellite cities, there is the small services. So again, there is a different structure somehow, at the same time, very similar to Utopia of Thomas More and with the same limitations. So still 200 years after Thomas More, the way of thinking the city and the Utopia ideal city was to control completely the people, not to give to the people the right space,
the right public space or the right services or a different urban planning of the city that will let them have what they need. No, the utopia, the idle city in the utopian approach until now, I will control what the people are doing, which is for sure a dystopian thing. And then we will jump to another thing. I know that this jumping in the history, it's a bit hard to understand, because for sure you to speak about utopia, we need a course of 1 year. We cannot really understand everything jumping like that, but this is the time. So I'm giving you the strongest input that I could define. What you feel looking to this picture? Really would like someone to answer me, but I know it's not this the plan of the call. You feel anyway another thing, for sure. Maybe you felt in the first two slides a kind of horizontal way of looking to the city, of planning the city. And actually it was by plan that we were looking to the distribution of the city from up. Utopia was a perspective view, but from up. The garden city was the scheme of the urban planning from up. After the First World War, utopia came back, we said, and the way of looking to the city changed. The point of view changed. I'm not looking to the city from up, from a plan. I'm looking to the city in front, in a perspective view and in a vertical way. Everything is vertical. The city is vertical. I cannot read it by plan. I have to read it by section. I have to read it in the all levels that is composing it. So it's like between the garden city time and this time, which is called futurism, there is not so much decades, but the way of imagining the next world, it was completely different. These three drawings are from one Italian architect. His name is Antonio Santeria. It was 1914. He started to get him and other people that are like the team of the futurism that wrote the manifesto of the futurism start to feel bored from the way of living. They said enough, we need to change. And as I told you, the Industrial Revolution never ends, just was going ahead. So they start to understand that the future will be based on speed. The future will be fast. The machine will let us be fast. So the city has to be fast, has to respect the new technology that will give us a different way of living. And so the city change. They start to imagine a city in different levels with different levels of transportation and so speed. Everything starts to be vertical. All of the buildings start to contain offices, housing, services, everything was inside these vertical elements. And everything was working by what? Electricity. From metro, train, the light to let the machine work. Everything is a matter of electricity. So what was the key word of the time after the First World War of the utopia approach? Energy. And technology. So the drawings of the city start to be all concrete and transportations, and all of the landscape representations start to reduce the amount of nature in the portrait and to have more industries and technologies and dams, machines in the middle of the nowhere, so of the nature. In that time, for them, the nature was the nowhere. And this was so
The idea, Tullio Crali in the 39s, he represents perfectly with this picture the way of thinking of the architects in this time, the mentality of this time. Everyone was dreaming this. So the utopia moment of this time was really going to what was the future, because nowadays we are living in this scenario. Our cities are just complete, and we have all of these levels, bridges passing through the buildings, metro stations, underground, boats, air plants that are going everywhere. Soon we will fly from one house to another house. So it was really the beginning of something, and they just predicted. But let's go ahead. There is someone more crazy that in the same time, so we are between 1915 and 1935, okay? He thought big. He said, you know what? We have a very strong technology, and the technology will never stop. We will always increase, and we will always improve ourselves in the technological approach, in the machines, in the way of building it. And so he said, I will try to adjust the world politically and territorially. I said, and so he said, okay, let's think about. His name is Hermann Sorge. He's German, and in 1928, after the First World War that shocked him, he dreamed with a Euro-African continent that could exist only thanks to the technology. The name of the continent is Atlantropa. So, before to continue, one picture, one idea, one dream from one person in a specific time generates in the history many visions. Visions that most of the time never got realized. In few times were built. And in other times, they're still in progress. For example, this project. Hermann Sorgel was an aristocratic German guy, architect. His father was an engineer. All of his friends were the most strong architects of this time in Germany. Artists, like he was like in the cool, let's say, group of the society. So they were speaking about very deep stuff. How to improve architecture, how you should give a new language to the architecture, what's happening, how we can react. So there was a discussion. And this is what also is making people to think when you're speaking, criticizing the situation and trying to solve. Never say it's like this, we have to stay in this situation. So Hermann Sorge speaking with all of his friends, architects, he showed them the idea. I want to solve the problem of the Second World War that will gonna come for sure, because they knew that Hitler was already trying to push. So they knew in Germany that something was gonna happen. So he said, we have to solve the situation very fast. Let's think how Europe can survive. Europe can survive only if it will be bigger continent that can stand in front of US and Asia. So what is his capacity? Is the way of thinking as an architect, and his tools are what? Drawing, calculation, and the technology. So he said, I will have a new continent, Euro-African continent, through the Mediterranean Sea. I will build three main highways. From Berlin to Cape Town, from London to Dakar, from Milan to Cairo.
beside the three highways, I will have other smaller streets that are connecting the rest of the continent. All of the highways in Africa that will connect the countries, all of the highways in Europe that will connect the European countries, and for sure, highway that will surround the Mediterranean Sea. So if I want to go from Milano to Greece, to Lebanon, to Cairo, I can. So physically, I will connect the two continents, the African one, part of the Middle East, and the European one. How to do? I will reduce the amount of water in the Mediterranean Sea because I have to build and I need to be closer to the coastline. So he found his way to make this, and he designed 8 dams, 5 in the main straits of the Mediterranean Sea and 4 in the rivers of the Mediterranean Sea. To let you understand, between Spain and Morocco, there is a gap of water. This is a strait. Between Sicily and Tunisia, there is a gap of water. This is a strait. Between Greece and Turkey, there is water. Between the Suez Canal, it's a strait. Between Calabria, so Italy and Sicily, there is a gap of water. And this is a strait. And then there are rivers. There is the Nile, the Ebro, the Po. And he put everywhere in this place that I just told you, dams. And you are asking me for sure why they put dams. If you built the highways to connect, why you need the dams? Because what we said, futurism has 2 keywords. The utopia of the futurism has 2 keywords. First of all, speed. Second thing, energy. So he said, I will have the infrastructures to go from north to south, from east to west, but I need energy to let all of these machines to work. And then to finalize, he said, but the Europeans, we're gonna move to Africa one day because Europe, it's done, it's over. And this is in the 30s. So there is a desert. I have to change this. So he planned to open 3 big lakes. You can see in the picture on the left of sweet water to reduce the desert, to increase the capacity of agriculture in order to let the people move there and to like fill the full continent. And what I will tell you now, very fast, we are doing this project and we don't know. We built the same highway that he was planning in Europe. I overlapped the plan of 2 days with the plan that he did, and it's the same mostly. The same it's for Africa. Africa had the plan to build a lot of highways that are more or less the same of what Hermann Zorgel planned. We want to connect Sicily to Tunisia, and we are trying to find the technology to do it because we want to go from Italy to Africa. We increased the Suez Canal. He was speaking already in the 30s to increase the Suez Canal. Now we have 2 channels in the Suez Canal. And then what we miss technologically to solve the problem of the Strait of Gibraltar, because it's a very weak point. Like it's not that easy to build a tunnel or a bridge. So this to say what? The capacity of dreaming can really reaching many years ahead. Like it was 1928 and we are in 2023, almost 100 years after. We are doing what he thought, what he was imagining, and we don't know. This is the power of the utopia. This is the power of dreaming in architecture. Let's jump. Let's come back to the size of the city. We are in US now. This is Broadcast City. We are in the 30s. And we are with Frank Lloyd Wright. Let's say something before.
the futurist wasn't just the beginning of the ideal cities. From the 1915 until the 80s, the amount of projects of ideal cities are really a lot. And for sure, we cannot speak about it today. So I choose, for example, Broadcast City to give you a different input, a different idea, to show you how much difference you can dream. You can dream in technology, in a technological way. You can dream, let's say, in a, I don't want to use the word classic because it's wrong, like in a historical way, like the utopia of Thomas More, or you can dream as Frank Lloyd Wright, going completely against what was happening in Europe. So in Europe, we were pushing on technology and we were building just concrete and we want just to go to these vertical cities. And Frank Lloyd Wright said, no. Broadcast City is something else. It's all nature. I will have few streets, the sunshine. I will fly from one place to another place if I have to move faster. I have some spots for sure, because this is a maquette, the picture on the left. So you feel that there are some big spots. There is a big circle, there are big elements, and then there are white dots in the colored fields. But most of it, it's nature, it's fields. And then services, and then few streets, and then there is a highway for sure. But it's completely another approach. He dreamed it in his way without getting any influence. He thought about what, in his opinion, was better. For sure, was also reflecting the American culture. But looking to Frank Lloyd Wright after the few dreams can be shocking, because you're saying, but how? In the same time, two different things. How you can change completely your mind. And then we will jump again to another thing, or to the same thing. Now we are going to Tokyo. I know I'm going fast. I'm sure I'm going fast. But I really like to speak about this project, so I'm trying to give you all of what is coming to my mind. Although I know that I should calm down, I will try to go slowly. So we passed from Frank Lloyd Wright, from the futurist, from Thomas More. We will jump to the 60s, and we are going to another project. This is Kenzo Tange from the Group of Metabolism. And this is the plan for Tokyo Bay. And if we could, like, compare now this project in the symbolism, let's say, in the elements with what we saw, we can find a lot of things that are matching. What, for example, infrastructure, and at the same time, an ideal city, which is a linear city, which is related to one of, like, of the way of making utopian projects in the Russian school. But we can see flexibility. I will show you why. So there is something that is matching different way of thinking. For sure, we are in the 60s after the Second World War. Anyway, in this time, the technology was booming again a lot. The metabolism group was really believing in the technology, like the archigram that I will show you later. And they were like designing with the base of repeating big elements. And then beside these big elements, they will gonna put some small elements that you can, let's say, customize. What was the problem of Tokyo? Because we said that there is always a problem. The problem of Tokyo
is that it was overpopulated. So they need a space. They don't have a space. So Kenzo Tanja said, let's go to the sea. Let's go to the water. Let's extend the city in order to put 10 million people there. And they will be completely connected to the main city. And at the same time, they will have a better quality of life. So I did this big infrastructure, this line that you are seeing, it is going from one coastline to the other coastline, which is made by different levels of transportations and buildings. And you can see this infrastructure in the second picture, what you see in the second picture. Up, building that are floating, and towers. So the towers and this building are the fixed element of architecture of the project. And the rest, which is the housing, which is in the last picture on the right, it's what is made by small street perpendicular to the main infrastructure, where you will gonna enter, you will find a public space, common public space, and then you can build your own house. So we have the strongest technology in the infrastructure. We have the linear city of the Russian school. We have the futurism because we have the different levels, but we have something different in the same time. We can recognize the elements because they are repeating the same elements. The circulation of the transportation is different because it's going, letting you going up and down and horizontally and vertically in a specific way. And then they're giving you the possibility to build in your way somehow. And then there is this. This is Archigram, another group. So they were Japanese. Metabolism was Japanese. Archigram was British. We are still in the 60s. And Archigram got a lot of bad feedbacks, for sure, because everyone that in this time saw this got shocked, of course, because what they are saying, that this machine is a city. They're saying the city of the future is this. The technology, it's the city. The technology will let us live in this way. We will reach this level. They want at the end to shake the society, the architects, the people around them that were thinking still in a soft way. They're saying, no, we have a lot of potential. We can push. And they push in the extreme way, really to shake the situation. And they shake it. Because everyone started to speak about, everyone started to criticize, but they didn't care. They did this project in a perfect way. This is Walking City, and the designer, the architect, Ron Heron, he said, the concept of this project is to be the capital of the world that can move when it wants and where it wants. So if you are living there, today you are in a place and tomorrow you are in another place, but you're still in your city. And because he was thinking about technology in a very extreme way, he designed this, how to call it? They are saying that it's like an insect, like this big machine that it's very huge because it's 180 by 400 meters, tall 200 meters. As like a city that has each piece that will live for a while and then you have to change it. Okay. It's like a car. I have to change the wheels of the car every 2 years, for example. I know that I have to change this piece in 2 years. He designed this city that it's moving in each element in this way. He knew that every 30 years he has to change the feet of the city. He knew that he has to change the capsule that is containing the
unit where the people are living, because in this object, people are having houses, services, work, transportations. They can go up, down. It's a vertical, horizontal, like it's a city in every thing you need. Plus, you are flying and moving yourself from one area to another area. This is showing you how much the imagination can really go out of the capacity sometimes of thinking. And if I will see now this walking city and I will think about 500 years, I'm sure that if we will go to the moon, we will go with this. Someone will take again this project and they will think again. Because this is, again, it's utopia, the capacity of dreaming, giving an idea that sometimes is dying, disappearing, and then it's coming back, or is giving a push to think better and more. And I'm almost done. I will jump to the last two projects, still completely different from what I showed to you until now. This is The Compact City by Franco Purini and Laura Darmes. They are two very important architects, Italian architects. Their idea was not to shake anyone or to find a solution for an ideal city that everyone has to accept. They are two architects that like to think and to imagine many things. Could be that there are hundreds of these drawings, and I don't know. And he chose this at the end. But he is just thinking, researching. This compact city doesn't want to give any guideline, doesn't want to say the ideal city has to be like that, like all of the other people that I showed to you. He's just saying, maybe the compact city, so the city of the future is a compact city, maybe it's like this. Could be. What he did, he came back to the cirque, so to the symbolism of utopia of Thomas More. He put a main axis that is connecting the circle in the two sides. They add nature. And then they add a machine, because the perspective view on the right is the compact city itself, which is a machine. So what do you feel? You feel that still there is the school, the influence of the futurism, the influence of the technology. It's maybe a bit softer than Archigram, for sure. It's less realistic than metabolism, than Kenzo Tange in Japan. But still, he's telling us that we, in the 50s, we were going, 60s, we were going to this direction to imagine the city as a machine. This can be, for me, this perspective view on the right platform, that it's flying also. Why not? He's not giving me any reference. He's just telling me that he's trying to plan or to think about the city in plan and in prospective view. But still, the technology is there, but there is a bit of nature. So it's coming to me, again, the broadcast city of Frank Lloyd Wright, the only one that in the past was thinking more about nature than concrete. So this is, again, another way of thinking. And this is the last project, I promise. This is to, I want to conclude the lecture coming back to the concept of utopia and dystopia. We saw different projects, completely different from each other, but all of them were having for sure some common problems. Isolation, segregation, controlling the way of living of the people. Maybe in Broadcast City, we can say that it's a city only for rich people. So this is anyways a problem because it's making a gap between the social classes. So you feel that there is always a dark side, even Atlantropa, for sure, the Euro-African continent. The dark side is the colonialism. In this time, they were thinking in terms of colonialism. Italy took Libya, France took Morocco, and whatever. So
although Ermenzorgil was having a good intention, and whether there was a bad mentality on the back that he was unconsciously like, but it was a mentality. And it is the same. This last project is the same. There was a very good intention with a very bad result. This is a project that was built in Rome in the 70s, 80s, they built this project. Rome was having the same problem of the big metropolitan cities, overpopulated, like Tokyo, like every big metropolitan city. So the people start to move to the periphery. The municipalities start to build the periphery, like without thinking that the people need services. So the periphery start to be place of drugs, place of isolation, place where the people were really suffering from feeling not anymore in their own city, but they moved somewhere that they don't know, they cannot recognize. So Mario Fiorentino, as a coordinator of the group of the architects that draw and built the Corviale, said, we have to change the way of thinking of the periphery. We have to give to the people something innovative. So they said, let's make a building that is a city. So maybe it's the compact city of Curini that we saw in the slide before. It's a compact city. It's a building of 1 kilometer. This building, there is everything. Schools, nurseries, offices, markets, houses, public space, everything. And you should say, wow, I will have all of what I need in the right place under my house. Like, it will be very easy. But let's look to the architecture also. It's one linear block. And this block has 1, 2, 3, 4, 5 entrances. The entrance is this big black element that you see in the left of the picture, but it's this monumental entrance that you see in the right of the slide. So you can recognize from where I will gonna enter. Then the facade is the same, completely the same. And then at the end of the building, you feel a gap. The building is cut in two pieces. Inside this, there are courtyards. In the ground floor, there are some balconies, common balconies. But what do you think? I think the courtyard is very dark. I think that the facade is not giving me any help in understanding where I am, because apart the entrance, how I will find my house. And I'm not saying this because I want to say it happened really. They moved the people there. The people got lost. The houses were having the same kind of door. There was no sign and there was no architecture elements inside that was helping the people to orient themselves. It was just a linear corridor with doors and then with these main monumental entrances. And this terrace is all the same everywhere. The facade inside the courtyard are the same, the facade outside are the same, the corridor are the same. The people got lost. So everyone start to write something on the wall. After that, the people start to be segregated because they weren't having any need to go out. So it happened, violence, drugs, people said, old people that were completely abandoned alone. So this good intention in finding innovative way of making the periphery completely fail. Because again, in this project, they want to control the people, like in the rest of the utopian projects. So it failed for sure. People are there and they have to live there because they don't have any other option, but it's one of the worst places ever in Rome. And now they're trying to make new projects to help this huge, huge element to change its nature, which is very difficult. And I know that I'm out of my 40 minutes and I'm very sorry. So I will close with two questions for the students.
And I hope I will get any answer in the discussion. We are speaking with Egyptians, I suppose, mostly. So what about your current Egyptian scenario? I'm living in Egypt since 5 years. For me, this is Egypt. Highways, this is what I see from the car every day. Bridges over me. I cannot see the sky. I have concrete and bridges. If I'm not there, I'm inside a compound that doesn't have an identity with Cairo, and all of the streets are the same. I feel that I can be everywhere. And then I feel this superimposition, like what they did in the Citadel, this kind of infrastructure with a lot of big elements in between that doesn't have any relationship with each other. So you will go there and you will get lost. You don't know where you are, and you are creating a big gap between two beautiful parts of the city. I think Egypt needs a utopia moment. And so this is my question for you. What about your utopia moment? I really hope that someone of you will think about, and I hope that I didn't confuse all of you, seriously. Thank you. Thank you, Christiana. Your lecture was interesting as always. Thank you. And now we will take some questions from the students. دلوقتي احنا ممكن ناخد شوية أسئلة من الطلبة. فممكن تبعتوا لنا في الكومنت واحنا هنبص عليها. قولوا لنا انتوا شفتوا المحاضرة ازاي؟ ادكوا أفكار عاملة ازاي؟ تقدروا تريليتوا تعملوا يعني محاكاة للواقع اللي بيحصل لنا دلوقتي. فيعني هنستنى الأسئلة بتاعتكم دلوقتي. I will stop the sharing. Keep it for now until we will take the question. Okay. And then if there is no questions, we can. The question should be in the. The questions Facebook, on Facebook. Yes. In the chat of the Facebook. But I think I didn't get to the. Okay. To enter. Because it's written to my no, request. I send it to you. Go to the frontal page and you will find the live under your name, and then you will find the all of the comments. في أسئلة لو حتى ما فيش أسئلة اكتبوا لنا إن ما فيش أسئلة يعني. محتاجين أي حد إحنا قلنا إن المحاضرة دي بتتكلم على الحلم. فأي حد عنده أي فكرة في الحلم يقدر يقولها لنا. لو ما فيش برضو اكتبوا لنا ان ما فيش اسئلة عشان نقدر نقول. I saw one comment. Yes. Mohammed Khalifa. Thank you so much. I'm very happy that it was inspiring. طب انا هسأل سؤال. لو احنا بنتكلم على اللينير سيتيز اللي احنا شفناها، حد يقدر يربط لنا دلوقتي فين لينير سيتي تانية ممكن تحصل او بتحصل دلوقتي؟ I was asking them if they can think about a linear city and if there is now a current project that is working on a linear city and how they could think about. So Mohammed Khalifa said, I guess Saudi Arabia, the line, the project. Yes, right. It's good that you are relating to the current situation, because all of these images we want to show you also. كل الصور دي احنا بنحاول نوريها لكم اصلا عشان نعرف ان في نفس الحاجات دي هي بتحصل في الواقع.
مش بس شوية صور ورسومات وحاجات زي كده. يعني مثلا لما كانت كريستيانا بتتكلم على البحر المتوسط والبروجكت بتاع هيرمان زورجل، احنا لقينا مثلا ان البروجكت ده معمول في الثلاثينات واحنا بنينا السد العالي بتاعنا في الخمسينات، فهو كان ماشي على نفس الفيجن دي. وممكن واحنا بنبني السد العالي ما كناش بنفكر في الفيجن بتاعت هيرمان زورجل، بس احنا كنا بنبني الموضوع ده. كان عامل برضو حاجه في السويس كانال، في قناه السويس، ان احنا ازاي نطور محور قناه السويس. النهارده احنا بنحاول نطور محور قناه السويس، فاحنا ماشيين في نفس اليوتوبيان فيجن حتى لو احنا مش فاهمين اليوتوبيان فيجن دي كانت ايه. طيب احنا هنموف دلوقتي للسكند ليكتشر. كريستيانا يو كان ستوب يور شيرنج. اوكي wait because I don't remember how to do I'll sharing. It's done. Okay. You can see. Yes. Okay. I will start share my my screen. I don't know if you can see now my you yes. can see my I can see your presentation, yeah. Okay. زي ما كريستيانا كانت بتتكلم على اليوتوبيان فيجن والاوقات المهمه اللي اثرت وغيرت افكار الناس ان هي ازاي تتعامل مع طريقه التفكير في المدن الجديده، وازاي ان احنا نفكر ازاي المدينه هيبقى شكلها عامل ازاي لما حصلت الثوره الصناعيه، ازاي السرعه والتكنولوجي اثرت على المدينه بتاعتنا. انا برضو هاخدكم كده في رحلة بسيطة صغيرة. هاخد الوقت بتاع 1400 ل 1600 اللي هو الرينيسانس، وهاخد بداية المودرن موفمنت اللي هي في وقت الحرب العالمية الأولى، ووريكم ازاي أفكار المعماريين كانت فيها برضو نفس فكرة الريليشن ما بينهم وما بين بعض، وفي نفس الوقت ازاي الافكار كانت بتتغير. قبل ما ابدا انا هسالكم سؤال. السؤال ده حد منكم يقدر يقول لي بسرعه كده؟ انتوا كلكم طلبه معماريين، فلو حد يقدر يقول لي اكتر خمسه معماريين هو بيحبهم يكتب لي في الكومنتس واحنا شغالين بنتكلم. كل واحد يقول لي خمسه معماريين هو بيحبهم وهو يعني دايما بياخد منهم افكار او فاهم طريقتهم او اي حاجه، فحد يكتب لي في الكومنتس واحنا شغالين. هنا اول صوره معانا، اعتقد من الصوره انتوا شايفين على الشمال معبد يوناني، وعلى الشمال في مبنى تاني هو عباره عن بيت. الصورة اللي على الشمال المعبد ده لو بصينا له، أنا بلاقي دايما المشكلة في التفكير عندنا في الكونسبت وإزاي أنا نبدأ أعمل بروجكت والحاجات دي كلها، دايما أنا ببدأ from scratch وببتدي أطلع. أنا كنت بعمل كمان يعني بروح أقيم مشاريع كتير قوي في جامعات معمارية هنا في مصر، فبلاقي دايما ان الافكار بتاعتنا افكار بسيطه وملهاش علاقه قوي بالعماره. يعني مثلا نلاقي بيتكلم على ان المشروع بتاعه كانت فكرته ان كان في عقرب والعقرب ديله بيلف، فلما ديله بيلف بيبقى سام، فالسام ده ازاي يقدر يعمل لي سبيس جوه المبنى بتاعه. ده كله كلام يعني ملوش علاقة فعلا بالعمارة. احنا بنقول شوية افكار، الافكار دي بتدينا شوية حاجات، وانا عايز ان انا احاول احطها او ازنقها في العمارة، فبقول ان انا ده الفلسفة بتاعت المشروع بتاعي، او فلسفة ان انا عندي ورقة شجر، فورقة الشجر دي انا بصيت على اللاين بتاعت ورقة الشجر او الخطوط بتاعت ورقة الشجر، فهي دي اللي طلعت لي الكونسبت او الفكره بتاعت المشروع بتاعي. طيب انت شغال المشروع ده فين؟
ده اول سؤال لازم اساله نفسي، انا شغال في مكان عامل ازاي؟ هل انا شغال في القاهره القديمه ولا شغال في المعادي ولا شغال في اليوبلس ولا شغال في الداون تاون في وسط البلد ولا شغال في الساتلايت سيتيز اللي هي المدن الجديده؟ لازم اكون عارف انا اولا شغال ازاي عشان اقدر احكم المبنى بتاعي هيبقى شكله عامل ازاي وهيخاطب المباني اللي حواليه او المدينه اللي حواليه بطريقه عامله ازاي. دي حاجه مهمه جدا بشوف طلبه كتير جدا بينسوها وهم بادئين الديزاين بتاعهم. زي ما احنا شفنا في المحاضره بتاعت الدكتور كريستيانا، هي كانت بتوريكم ازاي ان الفكره هي شامله، هو المبنى هو ما الا ان هو يعني قطعه صغيره جدا من بازل كبيره قوي. فاحنا لازم دايما واحنا بنفكر في المبنى الصغير بتاعنا ده نكون شايفين او دارسين او محللين المدينه او المكان اللي حوالينا كله، عشان لما احط المبنى بتاعي يقدر يغير فعلا او يدي رساله معينه في المكان اللي حواليه. فلو جينا بصينا هنا هنلاقي ان مبنى معمول قبل الميلاد ومبنى معمول في اول 1900، ففرق ما بينهم حوالي اكتر من 2000 سنه. بس لو جينا بصينا بقى على الاليمنتس اللي موجوده، انتوا شايفين الماوس بتاعي صح؟ كريستيانا كان يو سي ماي ماوس ارو؟ Actually, I'm yes, I can see the arrow. So you are still in the first slide, right? Yes. Okay, yes, I can see the arrow. فلو بصينا على المبنيين دول هنلاقي هنا تحت في قاعدة للمعبد فيها اهي زي سلالم، عندي عواميد كولومز كده هي دي الاستراكشر بتاع المكان، وعندي في زي بيم هي اللي متشاله على العواميد دي، كاميرا متشاله على العواميد دي. فعندي في اول حاجه خالص الارض وازاي المعبد ده بيتعامل او بيعمل ريليشن مع الارض، وعندي العمود او اللي بيخلق لي السبيس اللي جوه، وعندي المكان اللي فوق او السقف بتاع المكان. لو بصينا في المعبد ده هنلاقي ان انا لما بشوف لجوه بشوف دايما نور، في فكره الشفافيه او الترانسبيرنسي، ان انا لما ببص على المعبد ده بقدر اشوف ايه اللي بيحصل جوه. طب لو جينا عند المبنى ده اللي هو اتعمل بعد 2000 سنه، ميس فاندروه عامل بيت صغير، هنلاقي ان هو فهم ان في حاجه اسمها علاقه مع الارض. هنا في المبنى بتاع الجريك تمبل هو راح جاي موصل نفسه بالارض ورفع المبنى فوق. ميس فاندروه اكشلي عمل ايه؟ هو رفع المبنى من غير ما يلمسه الارض، بس هو كان فهم كويس قوي ان في حاجه اسمها علاقه مع الارض. ما جاش راح جاي حاطط المبنى لازقه في الارض وخلاص، لا هو كان بيفكر كويس قوي انا ازاي هعمل العلاقه مع الارض دي. لو جينا بصينا هنا هنلاقي ان هو طالع بنفس السلالم، عندي نفس العواميد اللي شايله زي ما انتم شايفين اللي شايله السقف، وبعد كده عندي السقف. فهو استخدم تقريبا نفس العناصر المعماريه اللي استخدمها التمبل. فاكيد الراجل ده وهو بيعمل الفيلا بتاعته كان باصص كويس قوي ودارس كويس قوي اللي حصل قبليه ب 2000 سنه. فما ينفعش السؤال اللي انا سالته لكم اللي محدش لسه رد عليا فيه، ان انا ابدا مشروع من الصفر وانا مش فاهم ايه اللي حصل قبل كده. يبقى انا كده بظلم نفسي وبظلم المبنى اللي انا بعمله. لازم اكون فاهم كويس قوي ايه اللي حصل عشان اقدر اطور عليه. زي ما انتم شفتوا لو بصيتوا على جاردن سيتي هو كان باصص على قبليه ب 200 300 سنه، ولو بصيتوا على الكانزو تانج مثلا كان باصص على اللي قبليه ب 700 سنه. ليه؟ عشان يقدر يطور. انا عمري ما هعرف اطور او اعمل انوفيشن. كلمه انوفيشن ان انا بغير حاجه صح؟ فانا هغير ايه لو انا ما اعرفش اصلا ايه اللي فات؟ لو انا ما اعرفش ايه اللي فات مش هعرف اغير. فدي حاجه مهمه جدا. فالراجل ده كان دارس كويس قوي اللي حصل قبليه عشان كده قدر يعمل المبنى بتاعه ده، مع ان بقى احنا لو بصينا على المبنى ده هنحس ان هو كومبليتلي مودرن صح، بس هو كان باصص قوي للكلاسيكال اركيتكتشر اللي موجود.
شكرا يا خليفه، حلوه قوي الاكزامبلز اللي انت جايبها. لو تقدر تقول لي شويه مباني لكل معماري انت جايبهم وليه انت حاببهم. طيب هنلاقي برضو في فكره الشفافيه، يعني لو بصينا المبنى ده انا اقدر اشوف من المبنى ده علاقه المبنى بالطبيعه اللي حواليه، فهو استخدم فكره الشفافيه اللي كانت موجوده في الكلاسيكال اركيتكتشر او البريك تمبل، فدي حاجه مهمه جدا. نيجي نبص على المبنى الجميل ده اللي كلنا عارفينه، والمبنى ده انا جايبه لكم كلنا عارفينه، كلنا بنشوفه في الصور، واللي منكم زار ايطاليا عارفه والحاجات دي كلها. بس انا كمعماري لما بروح ابص على المبنى مش عايز ابص عليه زي اي حد ان انا اروح اخد له صوره، انا لازم افهم تفاصيل المبنى ده، والمبنى ده معمول ايه فكرته، لازم اكون متخيل العناصر اللي بنته عامله ازاي. المبنى ده فيه حاجه مختلفه جدا عن الجريك تمبل اللي احنا شفناه، وهو ده الفرق الجوهري ما بين الرومان والجريك. لو حد يقدر يقول لي ايه الفرق الجوهري ما بين المبنى ده والمبنى اللي قبليه اللي هو الجريك تمبل، فلو حد يقدر يقول لي يبقى حاجه كويسه جدا. انا هكمل وارجع تاني للصوره دي عشان اقول لكم ايه الفرق. ما بين 1400 و1600 ده كان وقت مهم جدا، وابتدينا نتغير من نبدأ بداية عصر جديد اسمه عصر الرينيسانس، واعتقد كلكم درستوا عصر الرينيسانس ده. بس ايه التغير الجوهري في العصر بقى؟ زي ما كانت دكتور كريستيان بتقول دايما بيبقى فيه حاجة بتغير من حاجة لحاجة، هنا كان فيه حاجة بتغير من حاجة لحاجة. فكرة ان كان فيه كل عصر بيبقى فيه حاجة او حكم معين هو اللي اللي بيحكم. فقبل 1400 و1600 اللي هو وقت بتاع بداية الرينيسانس ده، كانت الكنيسة هي اللي بتحكم اوروبا كلها. وبعد كده في عصر الرينيسانس، عصر النهضة، ابتدى يتحول الفكرة بتاعت ان الكنيسة اللي بتحكم لل مملكة هي اللي بتحكم. فده تحول جوهري في التاريخ ابتدى يأثر على شكل المباني. واحد من أهم الناس اللي لازم كلنا نكون دارسينه كويس جدا واحد اسمه ألبرتي. ألبرتي من أهم الحاجات اللي هو كان بيتكلم عليها واللي هو عمل لها إضافة للعمارة، إن هو حول الفكرة بتاعت العمود اللي شايل بتاع الجريك ان هو حوله الحيطة، انه خلى الارش ما يبقاش متشال على عمود او البيم متشال على عمود، ولكن ان الحيطة نفسها تبقى مكملة فهي اللي تديني الارش. ناس مننا ممكن يبص ان الموضوع بسيط، بس هو الموضوع دلوقتي احنا شايفينه بسيط، ولكن كان ساعتها ده كانت حاجه مبتكره جدا، ان هو ازاي هيحول العمود اللي هو يبقى ستراكشر اليمنت واضح يدخله جوه الحيطه، والحيطه تبقى هي اكنها الستراكشر اليمنت. فكان ده تغيير خطير، وهو ده ان احنا لو رجعنا تاني لاول صوره هنحس ان الكولوسيوم الفرق ما بينه وما بين التمبل، ان التمبل احنا شايفين الستراكشر اليمنت هو الحاجه القويه، هو الحاجه الدوميننت في البروجكت، هو ده اللي مديني شكل الاليفيشن بتاعتي، خلاص الاستراكشر هو مديني شكل الاليفيشن. لكن لو رحنا للكولوسيوم هنلاقي ان الحيطه او الفوليوم نفسه هو اللي مديني الشكل او الاليفيشن بتاعه الكولوسيوم. فهتلاقوا ان الحيطه نفسها بقت هي الارش. فحد هيجي يسالني يقول لي طب ما هو في هنا عواميد، العواميد دي ما هي الا حاجه ديكوريتيف، حاجه للزخرفه، لكن هي مش الشايله، الحيطه هي اللي شايله. تمام.
انا دلوقتي مش عايز اتكلم اكتر عن الفانكشن، انا عايز اتكلم على الاركيتكتشرال اليمنت بقول لمحمد خليفه. فانا عايزنا نركز اكتر في التفاصيل اللي خلتنا نشوف المبنى ده بشكله عامل ازاي. فلما نرجع لالبرتي تاني ونبص على البروجكت ده تيمبو مالاتيسيانو، واحد من اكتر المشاريع المشهوره في العماره وكلنا لازم ندرسها. طبعا انا مش هقدر اقول لكم كل حاجه النهارده، بس انا عايز اديكم بس ايه حاجات افكار بسيطه. فاحنا هنا لو جينا بصينا على الكولمز دي هنحس ان الكولمز دي ما هي الا حاجه ديكوريتيف على عكس البروجكت الثاني. البروجكت ده قصته ببساطه ان هو كان كنيسه، وجه حد من الناس اشترى الكنيسه وعايز يحولها لموسوليوم اللي هو الضريح، ضريح ليه ولمراته، اللي هو لو احنا شايفين في الصوره هنا عندي تابلو، هنا عندي تابلو كان المفروض يتحط عليهم الصور او التماثيل بتاعه الشخصين دول، ولكن البروجكت ما كملش. حتى هنلاحظ هنا ان البروجكت ده مش كامل. البرتي عمل ايه؟ احنا اتفقنا ان البرتي عايز يحول فكره الكولمز او الستراكشر ويغيرها لجوه الحيطه. فهو جه على البلان، البلان الحقيقي هو ده لو احنا شايفينه كده، ده البلان الحقيقي. هو جه بنى الكفر ده على البيت، على الكنيسه. كل المكان ده مبني جديد من البرتي. فده كان التغيير الاساسي اللي هو عمله. التغيير الاساسي على الواجهه ده هو كان بيغير بيه مترسخ لاكثر من 500-700 سنه، لان احنا بنغير فكره الكنيسه اللي بتحكم للدوله هي اللي هتحكم او الكينجدم هي اللي هتحكم. فمتخيلين هو بيغير حتى بقى ازاي انا هتعامل مع الاليفيشن، ازاي انا هتعامل مع البلان. ولو لاحظنا هنا ان هو خد هنا مسافات معينه ابتدى يخلق بيها زي سكين جديد او قشره جديده للمبنى او وال جديده للمبنى. فتعالوا نبص كده على المبنى من الجنب، هتلاقوا ان كل ده الحيطه اللي هو بناها دي بنفس الفكره اللي احنا قلناها، ان الحيطه نفسها هي اللي بتخلق القرش، هي دي التريتمنت او المعالجه اللي هو عملها للمكان ده. وفي نفس الوقت هنلاقي البرتي برضو الانترنس عندنا هنا من نفس الليفل بتاع الارض. بس البرتي منسيش ان هو كان عايز يعمل علاقه مع الارض، فابتدى رفع العواميد بتاعته اللي هي الديكوريشن اللي هو عامله ده او الحيطه الجديده اللي هو بنيها بالارشز دي كلها على بيز معين كده، هو اللي رافع كل ده اكن المبنى ده مرفوع عن الارض، فبيبقى ليه هيبه اكتر. فهو كان عايز يديله الشكل ده جوه المدينه. نروح عند معماري تاني، المعماري ده بالاديو برضو في نفس العصر بتاع عصر النهضه، وهو بالاديو متاثر جدا بالبرتي، ماشيين مع بعض. فدايما ان المعماريين كلهم بياخدوا من بعض وبيستفيدوا من بعض. فهنلاقي الفكره اللي احنا كنا بنتكلم عليها بقى، فكره القصر او البلاتو ده كان حاجه، ده النيو تايبولوجي. التايبولوجي دي هشرحها لكم دلوقتي، بس التايبولوجي او الفكره الجديده المبنى المهم في المدينه دلوقتي. فلو احنا كنا جينا قبل عصر النهضه كانت الكنيسه هي المبنى المهم، دلوقتي في العصر بتاع عصر النهضه هتبقى البلاتو هو المبنى المهم. فهنلاقي واحد زي معماري زي بالاديو ابتدى يخلق البيوت بتاعته دي، وهنشوف ابتدى يشتغل معاها ازاي. معتز؟ Yes, I am with you. Okay. فلو جينا بصينا على المبنى بتاع بالاديو بيلا روتوندا، هنلاقي ان هو جه خد الشكل اللي فوق ده كله
ال entrance او البورش اللي هو عامله ده كله على columns، والcolumns دي ما هي الا decorative، ولكن اللي شايل فعلا الحيطه الارش اللي هو عامله هنا، فده اللي شايل الحاجه الطايره اللي فوقيه. هنلاقيه ان هو بقى عمل سلالم كتير جدا عشان اطلع على البيت، فبرضه فكره ان انا ارتفعت عن الارض عشان اطلع للبيت ده، ففكره العلاقه مع الارض. مفيش حاجه اسمها ان انا ما بستخدمش الافكار المعماريه بتاعتي، ان انا لازم افكر ازاي انا هبقى لي علاقه مع الارض، ازاي هيبقى لي علاقه مع السماء، ازاي هيبقى لي علاقه في المدخل، ازاي انا عايز اروح ابين ايه جوه البيت بتاعي. فلو جينا بصينا على البلان بتاعه بالاديو، هنلاقي فيلا روتوندا اللي احنا كنا لسه شايفينها اهي، فيلا كورنارو وفيلا مالاكونتنت، هنلاقي ثلاث بلانز مختلفه، ولكن هم في حقيقه الامر هم مش مختلفين لو احنا بصينا لهم بالطريقه اللي احنا عايزين نشوف فيها هو عايز يعمل ايه. فلو جينا لاحظنا هنلاقي كل البيوت طالعه بسلالم من الارض، فهو عنده فكره ان المبنى نفسه لازم يكون مرتفع عن الارض، فده رقم واحد. لو جينا دخلنا جوه فيلا روتوندا من الاربع اتجاهات، دايما هوصل للسنتر او الدوم او المكان الاساسي بتاع البيت، خلاص. لو جينا دخلنا من هنا ومن هنا هنلاقي ان احنا بنخش وبنوصل للسنتر بتاع البيت. لو جينا دخلنا حتى من هنا هلاقي نفسي ان انا بوصل للسنتر بتاع البيت. فكل البروجكت كومن ان انا بدي زي ترانزيشن او فاصل ما بين الخارج والداخل، ازاي ان انا هخش عشان اوصل للمكان اللي انا هستقبل فيه الناس بتاعتي. فمش زي ما انا بشوف النهارده مثلا ان انا لما باجي اعمل ديزاين للبلان ان انا بقسم حيطان، انا عندي هنا اوضه نوم اوضه نوم اوضه نوم، عندي كوريدور طويل عشان اوصل لاوضه النوم، وبعد كده عندي الصاله او الريسبشن على الشمال. ده كله احنا بنتكلم فانكشنال، بس ما فيهوش اي حاجه معماريه اي حد ممكن يعمله، صح؟ اي حد بيشتغل راح بنى كام بيت يقدر يعمله. فايه الفرق ما بيننا احنا كمعماريين عايزين نوصل مسج معينه وما بين حد تاني؟ تاني حاجه هنلاقي ان نفس المعماري بيبقى ليه نفس البصمه، حتى لو اختلف البيت في مكان وزمان وكلاينت مختلفين، فهو نفس المعماري عمل ثلاثه ديزاينز لثلاث بيوت، وعمل طبعا كتير جدا، بس انا بتكلم في الـ في الـ في الـ في, الـ في الثلاثه اكزامبلز اللي انا بوريها لكم، ان هو كان دايما عايز يوصل حاجه معينه بنفس الطريقه حتى لو المبنى شكله مختلف. فهنلاقي ان انا هنا وصلت للسنتر، طب السلالم كانت فين؟ كانت على جنب. طب هنا السلالم كانت فين؟ كانت على جنب. طب هنا السلالم كانت فين؟ كانت على جنب. هو دايما عنده رول كمان ان هو فين هيحط السلم، مش عايز يحطه دايما في الاكسيس بتاع الانترنس بتاعه. فدي كانت حاجه مهمه جدا. فهنا هنشوف حاجه اسمها الدايجرام. الدايجرام دي ان انا ببسط الشيء خالص، طبعا انا بديكوا يعني حاجه بسيطه جدا عشان بس كل الطلبه معايا يستوعبوا الموضوع. لو جينا بصينا، ده واحد اسمه فيتكوفر عمل دراسة على الفيلاز اللي عملها كلها بالاديو. فيتكوفر ده عمل الدياجرام دي او الكتاب بتاعه في 1900، وكان بيدرس الحاجات بتاعت عصر النهضة 1500. اكتر ناس استفادوا من الكتاب ده هم مودرن موفمنت اللي جم بعد فيتكوفر. فشوفوا الوصله عامله ازاي، ده واحد بيدرس كلاسيكال اركيتكتشر ولكن اللي استفادوا منه بتوع المودرن، خلاص. فدي حاجه مهمه جدا لازم نكون شايفينها. هو جه عمل ايه بكل بساطه؟ جه بسط البلانز كلها بتاعه بالاديو لخطوط عشان يفهم هي تكوينها عامل ازاي. هو مش مهم عنده دي اوضه نوم ولا دي ايه، هو مهم عنده ان هو عنده دايما في سبيس اللي هو السنتر، ودايما بيجي على يمينه وعلى شماله سلالم. في سبيس اللي هو السنتر وعلى يمينه وعلى شماله سلالم. في سبيس اللي هو السنتر وعلى حوالين الدايره السلالم. هتلاقوا ان كل فيلا البلاديو تقريبا هي ماشيه بنفس التايبولوجي دي. هي دي فكره التايبولوجي هتبدا تظهر، ان الفيلا بتاعته ليها تايب، ملهاش علاقه بمكان، ملهاش علاقه بزمان، ملهاش علاقه بفانكشن،
لان الفانكشن البيت ده ممكن يتغير بعد كده يبقى متحف، او ممكن مثلا المدرسه تتغير تبقى مش عارفه مطعم. يعني البيوت او الفانكشن ممكن تتغير بعد وقت زي ما بنشوف في كل المباني اللي احنا بنشوفها، ولكن التايبولوجي ما بتتغيرش. هو عمل ستراكشر ليه تايبولوجي معينه، التايبولوجي دي او التايب هو ده الفكره بتاعه بلاديو اللي فضلت وموجوده لحد النهارده والناس استفادت منها. تاني يعني حاجة هنلاقيها هي فكرة البروبورشن. لو جينا بصينا للفلل بتاعت بلاديو، همسك مثلا الدياجرام اللي تحت ده، هنلاقي ان هو متقسم ثلاثة، ومتقسم هنا نفس السكوير ده بقى هو ده البرفكت سكوير، وجه على السلالم غير ال بتاعته او المسافة بتاعته للسلالم. فهو فاهم كويس قوي وهو شغال ان السلم الفانكشن بتاعته او طريقه الحركه جوه السلم غير طريقه الحركه جوه المكان نفسه. ده مينلي اللي انا عايز اوصله لكم في البدايه، يعني ايه تايبولوجي. فلو جينا بقى عملنا زوم ان على البلان، هنلاقي ان هو طالع من كل اتجاه، يمين شمال فوق تحت، فيلا روتوندا يعني الفيلا المدوره، خلاص، وكلهم رايحين للسنترال سبيس، للمكان الاساسي. انا ليه جايب لكم الموضوع ده؟ عشان واحنا بنفكر في الديزاين انا عايز كل واحد وهو بيفكر يفهم ايه الاماكن او ايه المكان اللي هو الاساسي بتاعه. ده المكان اللي انا عايز احس فيه بالرهبه، ده المكان اللي انا عايز احس فيه بالخوف، ده المكان اللي انا عايز احس فيه بالحلم. المكان الاساسي ده مش هينفع يبقى هو مبني على فكره ان العقرب لما ادى السم مش عارف ايه فطلع لي شكل العجيب. لا، ده فكر في ميثودولوجي. الميثودولوجي دي ان انا بفهم اللي حصل ايه وبعد كده اتطور ازاي وبعد كده انا عايز اغير اعمل ايه. فهو كان بيفكر ان انا بدخل من مكان واسع جدا في سلم كبير جدا، بدخل على حاجه سامي اوبن اللي هو البورش، بعد كده بدخل على مكان ضيق عشان اوصل للدوم بتاعتي. فهو مفكر في كل ده، عمل نفس التريتمنت بالظبط من كل اتجاه. فلو جينا فكرنا هو عمل نفس التريتمنت بالظبط بتاعته من كل اتجاه. هو عايز يوصل ان الفيلا دي او البلاتو ده هو حاجه قويه جدا، لو دخلته من اي اتجاه انا هقدر اوصل للسنتر بتاعه. لو جينا بصينا في السكشن هنلاقي ان ده السلم اللي انا طالع منه، وادي البورش، شايفين الدوم بقى عامله ازاي. فهو البلان بتاعه هو مش ببص بس على البلان زي مثلا ما طلبه كتير عندنا بنعمل، بان احنا بنظبط وبنرسم البلان والبلان بتاعي جميل طب يلا بقى نحط له اليفيشن. لا، ده البلان والاليفيشن والسكشن هم حاجه واحده. ما ينفعش اشتغل على البلان وانا مش شغال على السكشن، ما ينفعش ان انا اكون شغال على الاليفيشن وانا مش مفكر في البلان. هي كلهم على بعض حاجه واحده، ما ينفعش ينفصلوا عن بعض. فلو جينا بصينا هنا هو ما كانش هيعمل البلان اللي فوق ده غير وهو عايز يوصل للدوم دي اللي هو مفكر فيها سكشن واليفيشن. متخيلين معايا؟ وهي دي اللي دايما البرتي كان بيقول عليها ان الاركيتكتشر بتدينا نوليدج، بتدينا معرفه، ان الحاجات دي لما انا ابص على مباني بلاديو انا هعرف ان هو بلاديو لان هو عنده طريقه معينه عايز يوصل بيها او عايز يدي بيها مسج معينه. وادي السلم من بره. انا ممكن اقرا لكم بس الحته دي بالانجلش وهشرحها لكم بالعربي. ده التعريف بتاع كلمه تايبولوجي بتاع واحد ثيورست اسمه كواتمير دي كانتي. وبيقول the word type doesn't represent so much the image of something that must be copied or imitated perfectly as the idea of an element that must itself serve a role for a model. فقصده بيها ايه هنا؟ ان هو بيقول لك ان الفكرة التايب دي هي مش مرتبطة بالصورة او بشكل الصورة، هي مرتبطة بالفكرة نفسها بتاعة الصورة، الفكرة اللي هتدينا المبنى اللي شكله عامل كده. لو المبنى ده بتاع بلاديو اتغير شكله بس لسه في نفس الروح او نفس الطريقة اللي شغال بيها بلاديو. تعالوا ننط بقى
ونعمل شيفت كده كبير ونروح على الفتره بتاعه 1900 ونروح لواحد تاني اسمه ادولف لوس. انا عامل لكم الجامب ده عشان نفهم الفرق ونعرف ازاي الناس دي كانت مرتبطه باللي قبليها. وفي حاجه مهمه جدا، المودرن او مودرن موفمنت هي انتهت 1960 1970. فلما يجي حد النهارده يقول لي انا بعمل مبنى مودرن، هو ما فيش حاجه اسمها مبنى مودرن لان المودرنتي اصلا خلصت خلاص. فنرجع تاني لادولف لوس، وادولف لوس جه ظهر في بدايات القرن اللي فات، وجي قعد يدرس بلاديو وقعد يدرس البرتي وقعد يبص ويشوف ومش عارفه ايه وكده. وبعد كده قال لك احنا دلوقتي في عصر الماشين والاندستريال ريفولوشنز وعصر السرعه، صح اللي كانت دكتور كريستيان بتتكلم عليه، وفي حاجات كتيرة جدا هتاخد وقت كبير جدا عشان تبني، عشان ابني فيلا او بالاتسو زي بتاع بلاديو ده هياخد سنين. طب احنا ليه ما نبسطش المباني بتاعتنا عشان تتبني بسرعة وتبقى اسرع وتبقى بتفيد الناس اللي هم هيبقوا عايشين جوه. فراح جاي عمل مقالة وسماها او كتاب وسماها Ornament and Crime، الزخارف جريمة. فطبعا ده كان حدث قوي جدا اتغير لانه عمل statement قوية جدا ان انت اللي بيشتغل بالornament ده، وخلي بالك وهو طالع كان شغال بقى في ساعتها الارت نوفو مش عارف ايه قمة الديكوريشن اللي في الدنيا. فهو دخل قال لك الزخارف ايه crime، وابتدى يعمل شوية بيوت لشوية ناس very simple، بس هنلاقي فيها ان فيها شوية حاجات من الكلاسيك اركيتكتشر. لو جينا بطينا هنلاقي انه المبنى سيمتري، صح؟ في proportion، لو جينا بطينا هنلاقي ان الاليفيشن دي square. طيب هو لما جه فكر في المباني بتاعته قال انا عايز اعمل حاجة اسمها رام بلان. ايه الرام بلان بتاعه ده؟ قال ان الرام بلان ده انا هقسمه لثلاث حاجات، حاجه اسمها سبيس بلان، وحاجه اسمها ليفينج بلان، وحاجه اسمها ماتيريال بلان. السبيس بلان ان هو هيتعامل مع شكل المبنى الداخلي، هيتعامل مع شكل المبنى الداخلي في ال 3 دي سبيس، مش هيتعامل معاه ان هو انا عندي دور 2 3 4، لا انا كل مبنى من جوه حاجه واحده وانا هفكر فيه كسبيس واحد. طب ايه الليفنج بلان؟ ان انا هتعامل مع المكان اللي الناس بتعيش فيه اللي هو مكان الاكل، مكان الفرجه على التلفزيون، مكان المطبخ، هتعامل فيه ان هو يبقى فيه علاقه هوريزونتال في ال 2 دي. والماتيريال بلان ان انا كل مكان عندي محتاج ماتيريال معينه هبتدي ادي له الماتيريال دي، فهبتدي افكر في الماتيريال اللي عايزه تديني احساس المود اللي انا عايز افكر فيه. فهو فكر في الثلاث حاجات دول، وده التعريف بتاع رام بلان. تمام؟ فنتحرك وناخد مبنى اكزامبل من المباني بتاعته. ده مبنى اسمه تزارا هاوس، كان عامله لواحد كان واحد من البايونيرز بتوع الداديزم، لو حد سمع عن دادا موفمنت، وهما كانوا عايزين بيت. فلو جينا بصينا على البيت ده تزارا هاوس هنلاقي ان البيت الواجهه بتاعته مفصوله، في عندي هنا حاجه وعندي هنا حاجه، بيت مفصول. فاكيد لو البيت مفصول من الاليفيشن انا لازم افكر ان في حاجه مختلفه بتحصل جوه. تمام؟ وعندي هنا في ترس، والترس ده رابط دورين مع بعض، يعني شايف هنا في دور وهنا في دور، فاكيد الاوبننج اللي هو عملها دي اكيد الدورين دول مربوطين مع بعض. يبقى انا لازم افهم ان الاليفيشن ما هي الا بترفلكت اللي بيحصل جوه. فتعالوا نموف كده، ده شكل البيت من الظهر، هنحس ان البيت شكله مختلف تماما عن البيت من قدام. لو رجعنا للبيت من قدام، مبنى حيطة كيوب أو تو كيوبز فوق بعض، ومبنى مفهوش أي بروز، كله بنعمل بيه سبتراكشن
بناخد منه شويه فوليومز عشان اخلق الاليفيشن بتاعتي، بس من ورا لا، من ورا الموضوع مختلف تماما. كان دايما لوس وهو بيفكر، بيفكر دايما في تو ديفرنت اليفيشن، وجهه ليها علاقه بالمدينه والشارع اللي كان ابتدى ينتشر بقى الشوارع الواسعه عشان العربيه هتمشي، احنا بنتكلم في اول 1900، ففي طبعا عربيات بدات تمشي وفي حركه ومش عارف ايه، فكان دايما بيعمل وجهه في اتجاه الشارع ووجهه في اتجاه النيتشر او الطبيعه، لان دايما كان بيبقى ورا البيوت دي في طبيعه موجوده، فهو بيبقى عايز يدي اكتر حاجه مفتوحه للطبيعه. فقال لو انا جيت عملت مبنى مقطوع، انا عمل مبنى المقطوع من قدام عشان يبقى ليه علاقه بالعربيه والشارع، طب انا من ورا لا، ده انا عايز بقى احس ان هو في هارموني او في علاقه ما بينه وما بين الطبيعه اللي موجوده، فانا عايز ان انا احاكي الطبيعه اللي موجوده، فيبقى عندي مثلا هنا لو جينا بصينا تيرس كبير، هنا عندي تيرس ثاني، هنا في حاجه بتتفتح عليه. فابتدى يفكر في التكوين بتاعه ده، فهنلاقي ان ادولف لوس في كل البيوت بتاعته الواجهه اللي ورا غير الواجهه اللي قدام، لازم نبقى متاكدين من كده مهما شكل المبنى اختلف. طب نيجي للبلانز بقى، ولما نيجي للبلانز هنشوف قصه غريبه جدا، اعتقد ان مفيش حد فينا هيقدر يفهم البلانز دي حتى انا. معلش سوري، انا بس مش عارف اجيب البلان. لو جيت عملت زوم كده عن البلان ده، ده الدور الارضي، الدور الاول وبعد كده الدور الثاني، فهنلاحظ ان المبنى في دورين منه الارضي والاول مبنيين في الواجهه اللي احنا شفناها بتاعه الشارع، وشكل الانستكشن على الحته بتاعه النيتشر هو بادئ من الدور الثاني، مش بادئ من الدور الزيرو ليفل او جراوند فلور. هو هنا في الانترنس اللي احنا شفناه دخل، عنده مدخل هنا للناس اللي ساكنين جوه البيت، عنده مدخل في النص وعنده مدخل على الشمال. المدخل اللي على الشمال ده هو الجراج، عنده مدخل هنا في زي وركشوب او ورشه صغيره، وعنده سلم تاني طالع منه هنا اللي هو مدخل البيت. طب لو جينا طلعنا بالسلم ده هنلاقي ان السلم ده واخدنا وطالع على فوق، صح؟ سلم داخل وطالع على فوق. طيب السلم ده بقى اللي هو جنام الجراج بيلف على نفسه وطالع ايه للدور الثاني على طول، مش بيعدي في الدور الاولاني، لكن السلم ده بيدخلني هنا على حته فيها ال ال الروم بتاعه ال اللي هم الناس اللي بيساعدوا اهل البيت، وفي نفس الوقت بيطلعني تاني عشان الف واطلع لاول سبيس عندي في الدور الثاني. شايفين في كام سلم في الموضوع؟ الموضوع يعني تحسوه كومبلكس، صعب جدا. طب لو انا خدت السلم اللي هناك ده، السلم اللي هناك ده هيطلعني على المطبخ الرئيسي اللي هو في الدور الثاني، فده المطبخ الرئيسي، وهنا في اوضتين تانيين للناس اللي بتساعد الناس في البيت، فكل الاوض دي بتروح تشتغل فين؟ في الحته دي، في الحته اللي هو المطبخ الرئيسي. فاول ثلاثه فلورز دول اللي هم الزيرو والفيرست والسكند، الثلاثه مع بعض هم ما هي الا تعتبر زي بيت للناس اللي بيخدموا البيت مش للبيت نفسه. وفي هنا سلم جاي لي من ورا بقى اللي هو اول فلور على الحته بتاعه النيتشر، طالع لي هنا برضو يدخلني على المكان ده كله. طيب لو انا كملت الجيرني بتاعتي او الرحله بتاعتي من الدور الثاني هطلع للدور الثالث، لما هطلع للدور الثالث من هنا هبتدي اخش الاول مكان ليا او اللي هو الليفنج سبيس اللي احنا اتكلمنا عليه اللي هو في الدور الثالث، اللي هو ده بالنسبه له الليفنج سبيس او الليفنج روم، دي الدايننج روم، دي التيرس اللي احنا كنا شايفينها من بره مفتوحه على دورين، هنا السلم اللي طالع من تحت خالص لو حد عايز يطلع على هنا على طول عشان يخش على الدايننج روم، خلاص، وهنا في مكتب صغير للناس اللي عايشه في البيت. لو جينا بصينا بقى على شويه كده حاجات في البلان ده، هنلاقي هنا الناس جايه من بره داخله على طول على البلكونه الكبيره، هتلاقوا دايما فرونت بلان بيبقى دايما في تيرس كبير جدا موجود ورا اللي احنا شفناه ورا، ومفتوح دايركتلي دايما على الليفنج سبيس، فدايما الليفنج سبيس بتيرس كبير.
تمام؟ طيب هتلاقوا ليفل بتاع الليفنج مش هو الليفل او المستوى بتاع الدايننج. هنلاقي ان انا لما بطلع من سلم هنا بقى وبدخل هنا وباجي اطلع هنا تاني عشان ادخل الدايننج، فالدايننج مرتفع عن الليفنج تقريبا بحوالي متر. فهو دايما في فكره الرام بلان او السبيس بلان اللي احنا بقى بارت منه، كان كل اوضه بالنسبه له ليها بروبورشن معينه. مفيش اوضه ليها نفس البروبورشن. الليفنج سبيس محتاج بروبورشن اكبر من الدايننج سبيس. الدايننج انا ببقى قاعد على تيبل، والتيبل دي السقف بتاعها المفروض يبقى واطي شويه، النور بتاعي نازل على الترابيزه على طول، غير الليفنج سبيس اللي انا بقضي فيها معظم وقت اللي انا بعيش فيه. وهتلاقوا حاجه تانية ان انا بخش دايما الليفنج سبيس من الكورنر، عمري ما بدخل السبيسز بتاع ادولف لوس من السنتر. فانا دايما بدخل ويبقى عندي الانجل ان انا اشوف المكان كله، لان هو كان عنده اعتراض شديد ان انا اقف ادخل المكان ويبقى عندي يمين وشمال. لا، هو كان لازم ادخل من الجنب واشوف كل المكان نفسه مره واحده برسبكتيف فيو. ولما اطلع اخش الدايننج يبقى ليا ريليشن مع الليفل. نكمل السلالم بتاعتنا الجميله، ممكن اطلع من السلالم من هنا او ممكن اطلع بالسلم اللي جاي لي من هنا، اطلع على الدور بتاع اوضه النوم. انا مش فارق معايا قوي توزيعه البيت او شكله عامل ازاي، انا بتكلم على فكره البيت. شايفين عدد السلالم قد ايه وفصل السلالم عن بعضها؟ في سلم لاهل البيت، في سلم للناس اللي هي اللي بتشتغل في البيت، في سلم للجس. كل سيركيليشن او كل طريقه اكسبيرينس جوه البيت مختلفه، وده كانت من اساسيات الرام بلان، ان كل واحد جاي هيزور البيت ده، لو انا من اهل البيت هبص للبيت واعيش اكسبيرينس مختلفه تماما على الناس اللي هم الزوار، على الناس اللي هم بيشتغلوا في البيت. نكمل ونشوف السكشن. فهتلاقوا ان ادي الدورين اللي تحت اللي كانوا من الشارع، مستوى الشارع، وادي الحته بتاعه الليفل الثاني او الدور الثالث اللي هو مكمل البيت بتاع الناس اللي بتشتغل في البيت. ادي التيرس بتاعي مرفوع عن الارض اللي ليه علاقه ببقى الطبيعه اللي موجوده هنا، فمرفوع عن الارض ليه علاقه بالليفنج سبيس اللي خدت طول مختلف تماما عن الدايننج. الدايننج مثلا لو قلنا ان هي 3 متر، دي بروبورشنلي تقريبا 4 متر ونص، ففي فرق في الدايمنشن. وبعد كده الترس الكبير المفتوح على الشارع، بس هو ده الترس اللي بيستخدموه اكتر في قعده البيت. وبعد كده بطلع على الدور بتاع اوض النوم، واللي منه بطلع على الترس الاخير. فده شكل السكشن. انتوا متخيلين الراجل ده هو بيفكر كان بيفكر في البلان، ولا كان بيفكر بلان وسكشن واليفيشن؟ ده كان ماسك الدنيا كلها مع بعض. طب في حاجه بقى بالنسبه لكم حاجه بديهيه جدا، بس في الوقت ده ما كانتش بديهيه خالص، ان ادولف لوس من اول الناس اللي فصل تام الليفنج سبيس عن المكان اللي بننام فيه. احنا النهارده لو اي حد فيكم عايش في بيت مش شقه، هيبقى عنده الدور الارضي هو ده اللي فيه الليفنج سبيس، والدور الاول فيه اوضه النوم. ده حاجه بديهيه. اللي عمل الكونسبت ده اصلا الفصل التام ده كان ادولف لوس، لان كان قبليها لو رجعنا للبلاديو كنا هنلاقي الايه اوض النوم موجوده حوالين الليفنج سبيس. لو احنا مثلا حد كان عنده مثلا جدته ساكنه مثلا في وسط البلد، لو دخلوا عندها الشقه هتلاقوا ان في اول ما نخش البيت فيه مكان كبير قوي، هو ده المكان غرفه المعيشه، وحواليها اوض النوم. فده كان من الافكار اللي هو فصل المكان المعيشه عن مكان النوم. ده كان من اوائل الناس، او ادولف لوس كان فعلا صاحب الفكره بتاعه الموضوع ده. نكمل. ادي الاكسونومتري عشان برضو تتخيلوا الموضوع شويه. ادي الليفنج سبيس بتاعي، شايفين الدايننج مرفوعه شويه، وادي التيرس. خلاص هنلاقي ان انا بنزل بسلمتين هنا على التيرس الكبير المفتوح على الطبيعه، وبنزل بالسلم من هنا عشان اطلع بره للشارع. فبرضه هنلاقي هنا ان الراجل ده رفع البيس بتاعته، رفع المدخل او البيس بتاع البيت، فبرضه عنده علاقه مع الشارع. طيب نكمل ونيجي نبص بقى.
هنلاقي ان الراجل ده وهو بيعمل الاشكال العجيبه بتاعته دي، لا هو ما كانش ماشي باشكال عجيبه ولا حاجه، ده كان ماشي على بروبورشن وريشيوز قويه جدا ما ينفعش تنفصل عن بعضها. زي لو رجعنا لبلاديو، بلاديو هو كل السلم هو تلت الليفينج مثلا، ده ماشي بنفس الطريقه بالظبط، فعرف يستفيد من البروبورشن بتاعه الكلاسيك اركيتكتشر وابتدى يحولها لفكره جديده تماما. فلما جه هنا عمل الليفينج، لو بصينا على الليفينج هنلاقيه ان هو ثلاثه بالظبط من الدايننج، نفس البروبورشن بالظبط. طب لو جينا فصصناهم بقى كمان لبروبورشنز اصغر، هنلاقي ان كل بروبورشن ليها علاقه حتى بالفرنتشر اللي موجود جوه، ليها علاقه بالاوبننج اللي موجوده جوه. فهو لما بيجي مثلا، لو جيت عملت لكم زوم بس عشان البتاع ما يبصش، هنلاقي ان الاوبننج هي جايه من البروبورشنز الصغيره بتاعته. فهو كل حاجه عنده قايمه على بروبورشن، مش ان انا بروح جاي فاتح فتحه في اي مكان وملهاش اي علاقه. وبرده ده مش معناه ان انا ممكن، مش ممكن ان انا افتح فتحه بطريقه معينه، لا ممكن افتحها بس لازم يكون عندي دايما، دايما انا بقول للطلبه بتوعي كده، لازم يكون عندي طريقه انا ماشي على رول، وفي مكان معين انا عايز اكسر فيه الرول اللي انا ماشي عليها دي. انا ليا طريقه وفي وقت معين هكسر الطريقه دي، بس انا اكون فاهم انا ليه بكسر في الحته دي بالذات، لكن ما ينفعش اكون انا ماشي اصلا من غير اي طريقه. فلو جينا مثلا حتى بصينا على الاليفيشن، هنلاقي ان هو كلها ما الا ان هو بيلعب بالبروبورشن، عنده سكوير هنا، عنده سكوير، وحتى الاوبننج هي مصغر من السكوير، فهتلاقوا ان هو دايما شغال بفكره البروبورشن. فانا بس عايز اوريكم فكره البروبورشن، مش عايز اخش في تفاصيل. طبعا في كتاب حلو قوي اسمه رام بلان فيرسس بلان ليبر، ده لو كلكم هو متواجد تقدروا تلاقوه اونلاين، فده هيشرح لكم بقى كل بيت بالظبط وكل التفاصيل بتاعته، بس انا عايز اديكم فكره عشان الوقت. نروح لبيت تاني برضو لنفس الاركيتكت، شكله مختلف اللي احنا شفناه في الاول، برضو فكره البيت من قدام فيه السيمتريه وفيه كل حاجه زي البيت الاولاني، ولو جينا من ورا هنلاقي شكل البيت اختلف تماما خلاص. فنفس التايب بتاع البيت لو تفتكروا، نفس الطريقه، روم بلان از تايبولوجي، هو ازاي بيفكر في البيت. فلو جينا ابتدينا نمشي في البلان خلاص، ده بيت اسمه مولر هاوس، هنلاقي ان انا لو ابتديت من الجراوند فلور بدخل عندي اكسس للسيرفيس اريا، وعندي هنا السلم ده اللي بيدخلني بقى اللي بيخش على المكان اللي انا بحط فيه الجاكيت بتاعي خلاص، وبعد كده بطلع بالسلم ده عشان اطلع على المكان ده اللي هو بخش تاني الليفنج اريا منين، من الجنب، ما بخشش من قدام خلاص، وبعد كده بطلع سلم تاني عشان اخش على الدايننج، فالدايننج مش على نفس مستوى الليفنج خلاص. بطلع هنا عشان اخش على المكان بتاع المكتبه، وهنا مكان الاستوديو بتاعه او المكان اللي بيشتغل فيه. هنلاقي ان هو مفصول تماما، عشان لو طلعت بالسلم ده هنلاقي ان هو مفصول تماما على اوض النوم. مش مهم افهم البلان اوت، انا مش فاهم افهم البلان، انا عايز افهم اللوجيك بتاعه. هل كل الحاجات اللي احنا قلناها في تزارا هاوس موجوده هنا؟ موجود، بس الشكل مختلف تماما، الطريقه مختلفه تماما. هو ما بيخشش بيت على طول بدخل بلاقي نفسي داخل زي بلاديو انا داخل على السنترال سبيس وكاشف البيت كله، لا انا بخش دايما في بندنج انترن او اللي هو المدخل المكسور. وادولف لوس كان يعني متيم بالمداخل بتاعه المساجد عندنا، فادولف لوس كان مبسوط جدا ان انا لما باجي اخش الجامع ما بخشش على طول على اتجاه القبله. اعتقد ان يعني اعتقد ان كلكم عارفين ان في التصميم الاساسي بتاع المساجد، ايوه يس، I feel your voice twice. You feel my voice twice now? Yes, it's like the signal is coming later. Now it's better? Yeah. Okay. And also mine. I don't know if it's only my problem. I don't know. If, لو في مشكلة حد يبعت لي يقول لي إن الصوت مش حلو. فلو جينا بصينا على نرجع تاني لفكرة المدخل المكسور، لو جينا بصينا على الجوامع بتاعتنا كلها اللي مبنية صح طبعًا، هنلاقي إن إحنا عمرنا ما بنخش دايركتلي في اتجاه القبلة.
دايما كان في حاجه عندنا اسمها المجاز او المجاز. المجاز ده اللي هو المرحله الانتقاليه ما بين الداخل. ايوه يس. It's not possible to understand. It's very bad, the voice. Yes, it's like overlapping. It's overlapping what you said before with what you're saying. I don't know what is the problem. It's since always or now, just now? No, just now, just now. And now it's better? لا هو الصوت شغال كويس على فكرة. الصوت شغال كويس؟ Okay. ماشي. Christiana, you kept your voice. Maybe this is what is making the echo. Okay. Well. ففكرة المجاز ده هو ان انا بنتقل من الحياة اليومية. انا بشتغل وبفكر في بيتي وبفكر في الفلوس وهجيب اكل البيت ازاي وعندي مشكلة مع واحد صاحبي ورايح اقابل ربنا. فكان من الافكار الجميلة جدا في العمارة الاسلامية ان هم عملوا الترانزيشن ده، الفترة او المجاز، الفترة اللي انا بخش منها الجامع لحد ما اخش لجوه. زي مثلا لو كلكم رحتوا زرتوا السلطان حسن هتلاقي ان انا بمشي في ممرات كتير لحد ما اوصل للكورت يارد او المكان بتاع اللي انا هبدا فيه اقابل ربنا او الصلاه. فكان ادولفلوس مبسوط جدا من فكره المدخل ده، فهو قال انا عايز ان دايما قبل ما اخش البيت بتاعي او اخش الليفنج سبيس بتاعي للجست او للناس الاونر، ازاي ان انا هخلق له اكسبيرينس قبل ما يخش، مش هيخش على طول في ايه؟ في دايركت انترنس. فدي كانت مثلا شوفوا هو كان رابط بحاجه بعيده عنه تماما بشكل معين مختلف تماما. بس ده فلو جه حد مثلا النهارده عايز يصمم جامع، مش مهم عندي ان هو يعرف، اكيد مهم طبعا كهيستوري ان انا اعرف شكل الدوم المملوك عامله ازاي وشكل الدوم العثماني عامله ازاي وشكل الدوم، فاهمين قصدي؟ بس انا المهم عندي ان انا افهم التايبولوجي، التايب المبنى ده او الجامع ده ايه الاليمنت الاساسيه بتاعته، مش ايه شكله عامل ازاي او الزخرفه دي جت منين او الكلام ده كله. خلاص. فده كان المولر هاوس. هنلاقي دايما نرجع تاني لفكره التراس اللي طالع لها من الناحيه اللي ورا اللي بتطلعني على التراس اللي ليها علاقه دايما بالليفنج والدايننج او الليفنج سبيس عموما، لان هو بيسميه كله على بعضه الليفنج سبيس. وبعد كده بطلع لاوض النوم والحاجات دي كلها. طيب لو جينا بصينا على السكشن هنلاقي تاني ان انا عندي الفلور بتاع السيرفنت بتاع الناس اللي شغالين في البيت، عندي الثلاث اللي مرفوع عن الارض بتاع الطبيعه، عندي ده الليفنج سبيس، عندي اوض النوم، وعندي المكان اللي فوق. فهنلاقي دايما طبعا هنا السكشن مختلف لان هنا الدايننج، هنا لو فاكرين الدايننج كانت قدام الليفنج سبيس. فهتلاقوا دايما ان نفس الطريقه اللي شغال بيها هي موجوده. فكده انا شرحت لكم تقريبا يعني ايه رام بلان، عشان بس اكون سريع شويه. ادي فكره الدايجرام بتاع الانترنس، انا دايما بخش من الزاويه لاي سبيس. خلاص. فكره البروبورشن اللي موجوده، ادي اكسونومتري بيوريني فين الليفنج سبيس والدايننج مع التيرس والسلالم اللي موجوده جوه البيت، فكره البروبورشن. فانا بس بقول لكم حاجه سريعه عشان تبقوا متخيلين معايا الموضوع. ده صوره من الانتيريور. هنلاقي ان دايما الليفنج سبيس الهايت بتاعه ادي الليفنج سبيس وادي الدايننج. بص الدايننج بادئ منين؟ اوطى بكتير من الليفنج سبيس. فكره الماتيريالز اللي مستخدمها على حسب كل مكان. هو في مولر هاوس كان مسميها البيانو روم، فالبيانو روم دي كان عايز يديها ماتيريال تخدم الصوت اللي بيطلع، لان كان صاحب البيت بيلعب مزيكا ومش عارف ايه بتاع. فهو يعني انا برضو مش مهم عندي الماتيريال اللي نستخدمها ايه. طبعا انت هتروح تبص في الكتاب، وده اللي انا طالبه منكم ان احنا دايما نسيرش ونعرف احنا عايزين نعمل ايه. فمش مهم عندي ان انا اقول لك شكل الماتيريال ايه، لان انت لو عجبك البروجكت انت هتروح تبص على الماتيريال. انا الفكره ان هو فكر في الماتيريال ان ريليشن للفانكشنز اللي بتحصل جواها. وتعالوا نروح بقى على لكوربوزيه اللي كلكم قلتوا لي عليه. ده برضو معماري تاني جه في نفس الوقت بتاع أدولفلوس، ولكن كان فكره مختلف تماما، او مش مختلف تماما، هو كان ليه طريقه ثانيه او ميثودولوجي ثانيه. هو اللي يبدأ، هو يعتبر من البايونير بتاعه المودرن موفمنت، واللي هو كان عامل الحراك بتاع المودرن موفمنت. ودايما
انا بالنسبه لي هو لوكوربوزيه كان اشطر بكتير جدا من لوس، لان لوكوربوزيه كان عارف جدا يوصل افكاره للميديا وعارف يتكلم ويعمل وينشر ومش عارف ايه. ادولف لوس كان اكتر عارف انت بيفكر وعايز يعمل افكاره لحد ما تبقى اكتر نضج وبعد كده يعرضها للجمهور. فانا متاكد ان صاحب الفكره الحقيقي او التحول العظيم في المودرن موفمنت كان ادولف لوس. بس دايما لما بنيجي نرجع للمودرن موفمنت بنذكر لكوربوزيه ونتجاهل لوس اللي ابتدى قبليه بشويه. فنرجع تاني لكوربوزيه، ولكوربوزيه لما عمل البلان ليبر او الاوبن بلان كان عنده خمسه بوينت مهمين جدا. بس قبل ما نخش على الخمسه بوينت المهمين جدا لازم نبص على الدايجرام ده. الدايجرام ده تاني لو احنا بصينا عليه دلوقتي ده اسمه الدومينو هاوس. والدومينو هاوس ده بالنسبه لنا كلنا النهارده بنشوفه كل يوم واحنا ماشيين في القاهره الجديده او اي حاجه، بنشوف مبنى عباره عن سلاب عباره عن كولمز عواميد وعباره عن سلالم ستراكشر، كل يوم بنشوف المبنى ده. بس المبنى ده الدومينو ده لما اتعمل ساعتها كان تطور رهيب جدا في العماره. ليه؟ لان احنا بنتكلم على 30 1920، صح؟ كان قبل الموضوع بتاع البيت دومينو ده كنا بنبني ازاي؟ بالحوائط الحامدة البارينج. بلاديو اكيد ما كانش بيبني بكولم وبيم، صح؟ كان فكرة الوال والارش يكمل عشان يتشال على بعضه والكلام ده كله. لكوربوزي بقى قال لك لا، احنا ممكن مع النيو تكنولوجيز اللي قاعدة بتحصل والستيل ومش عارفة والكونكريت والكلام ده كله. فهو اول حد ابتدى يوصف الكلام ده في شكل مصغر لفيجن جديدة للمباني بتاعتنا. والفيجن بتاع الدومينو هاوس دي اللي دلوقتي بقت موجوده في كل حياتنا، فكره الكولم والبيم والسلاب. فده كانت البدايه. وبعد كده قال لنا للبدايه دي انا عندي بقى ايه خمسه بوينت. بوينت البلوتيز او الاستراكشر بتاع العواميد. تاني بوينت الروف جاردن، ان السقف بدل ما هو كان بيتش روف زي ما انتم شايفين في الدياجرام كده هو هيبقى مستغل، لان طبعا برضو دي كانت حاجه ساعتها مهمه جدا. كانت البيوت زمان بتتعمل في اوروبا بالذات بالسقف اللي هو مكسور ده عشان التلج والحاجات دي كلها، فقال لك لا احنا هنستخدم السقف. ثالث حاجه الفري بلان. والفري بلان ده معناها ايه؟ معناها ان الحيطان ما بقتش اي حاجه غير ان هي ديكوريشن او بتفصل فواصل ما بين مكان ومكان، لكن ما لهاش اي علاقه بالاستراكشر. فلو جينا بصينا هنا هنلاقي دي العواميد اهي وادي الحيطان اللي هو قاعد بيرسمها، ملهاش اي علاقه بالاستراكشر خالص. فاحنا النهارده مثلا في حياتنا اليوميه لما باجي اقول لك ايه انت نزلت السايت تعالى كسر حيطه، فبتبص على العواميد الاول والكاميرا وبعد كده تكسر الحيطه، لان الحيطه ملهاش اي لازمه جوه الايه جوه الموضوع ده. الحيطه عباره عن شكل بس بيفصل. ولكن لكوربوزيه كان شاطر جدا بقى، كان عايز دايما يورينا ان الحيطه ملهاش لازمه. فلما كان بيجي يرسم الدياجرام لو بصيته هتلاقيه ما حاجهش عمل لنا خط على الثلاث نقط دول، لا ده مشي حوالين النقط اكن فعلا الحيطه ملهاش لازمه. وعمل حاجه اسمها فري فاساد وريبن ويندوز. ايه الفري فاساد والريبن ويندوز دول؟ نفس الفكره بالظبط، ان هو دخل الاستراكشر بتاعه او العواميد بتاعته جوه شويه بحيث ان الحيطه اللي بره دي اقدر افتح فيها زي ما انا عايز، فاقدر اعمل الشبابيك الطويله دي اللي احنا بنشوفها النهارده. طبعا ده ساعتها كان حاجه فيها انوفيشن كبير جدا، لان كنا زمان لازم مش بص على المسافات ونعمل ارش او نعمل مش عارفه عتبه عامله ازاي عشان اقدر اشيل السقف، لان احنا بنشتغل ببيرنج وول. لا لكوربوزي قال لك بقى خلاص ما انا كده كده شغال بالاستراكشر والاستراكشر هو اللي شايل، فانا اقدر شبابيك زي ما انا عايز. فابتدى يبدا يفتح الشبابيك العريضه الطويله اللي هي ممتده دي. فدول المين 5 بوينت بتوع لكوربوزيه، وممكن نشوفهم في مباني كتير جدا ليه. لو جينا بصينا هنا هنلاقي ادي البلوتيز بتاعته اللي هي شايله البيلدينج ده. لو جينا بصينا على الروف جاردن في يونيتي دابيتاسيون مثلا كانوا مستخدمينه كانه حضانه للولاد الصغيرين، فهنلاقي الروف ابتدينا نستخدمه. لو جينا بصينا للفري بلان شايفين الحيطان بتتشكل من جوه ازاي، ما لهاش اي علاقه بالستراكشر، انا قاعد بكون في تكوينات واطلع بحته طايره ومش عارفه ايه وبتاع
الكلام اللي احنا بنشوفه النهارده ده كان من اهم الفايف بوينتس بتوع لكوربوزيه. بس برضو خلينا نبص هنا على تكوين السبيس. برضو لكوربوزيه هو شغال في الفايف بوينتس بتاعته، هو مفكر في السبيس عامل ازاي. ده وانا طالع على السلم ده ورايح في اتجاه المكتب بتاعي، ده انا هبقى عندي زي بلكونه صغيره كده بص منها على الليفنج سبيس. ده انا عندي كوريدور طاير فالناس هتتشاف وهي بتتحرك. عندي هنا مش عارفه مكان عامل ازاي بيبص على ايه. كل ده موجود في دماغه زي مكان موجود في دماغ لوس بالظبط. لوس كان بيفكر من كل مكان، انا هشوف المكان التاني ازاي، من الدايننج للليفنج، من السلم للدايننج، من السلم للليفنج. لكوربوزيه كان بيفكر بنفس الطريقه، ولكن التايبولوجي او التريتمنت بتاعته مختلفه تماما. لو جينا بصينا بقى للفري فاساد اهو، شايفين الويندوز بقى بتفتح ازاي؟ ده غير بلاديو خالص. ادي الاستراكشر داخل من جوه اهو، وادي قدرت افتح الشبابيك بتاعتي زي ما انا عايز. طيب تعالوا برضو ناخد اكزامبل او تو اكزامبل بسرعه كده عشان نفهم طريقه البلان بتاعته عامله ازاي. دي فيلا شتاين دي مونزي، خلاص دخلنا. وطبعا زي بقى ما كانت دكتور كريستيانا بتتكلم، احنا هنا دخلنا في عصر الماشين، ولكوربوزيه كان متيم جدا بالمكنه والعربيه والسرعه ومش عارفه ايه والكلام ده كله. فكان البيت بالنسبه له لازم يبقى فانكشنال، وهم دول اللي اخترعوا الفانكشنال سيتي لما عملها في برازيليا، واللي دلوقتي طبعا ما ادتش نجاح. كانت برضو يوتوبيان فيجن في برازيليا هتبقى هي الفانكشنال سيتي، وهو ده السيتي بتاعت تومورو بتاعت بكره. والسيتي دي يبقى فيها مكان للمعيشه، مكان للسكن، مكان مش عارفه ايه، فيها فصل تام بين الحاجات. والمدينه دي للاسف بتاعت برازيليا فشلت. فبرضه احنا لازم نستفيد من الحاجات دي. فكره الفصل التام ده مش حاجه كويسه. بس نرجع تاني للمشروع بتاعنا، هنلاقي ان انا عندي هنا الفري فساد، عندي هنا ابتدى يظهر حاجات كانتليفر بتتشال، عندي هنا تيرس موجوده، عندي مش عارفه تيرس ثانيه صغيره. ففي سيمتريه في المبنى لو بصينا له اليفيشن. لو رجعت تاني هنا لو بصيت للمبنى ده اليفيشن هلاقي فيه سيمتريه، بس اسيمتري. يعني انا عندي هنا مدخل وعندي هنا مدخل، بس المدخل ده مختلف شويه عن المدخل ده، بس ستيل احنا بنتكلم في سيمتريه، فاكيد متاثرين بالناس اللي قبليهم. فنيجي نبص كده سريعا على الدياجرام الجميل، هنلاقي ادي الاسود ده الاستراكشر، السلاب بتاعته اللي هو عاملها، وشايفين بقى الوالز الجراي دي بتلعب زي ما هي عايزه، بتعمل الكيرف ده، بتتحرك مش عارفه بعيده عن الكولم، عامله كل اللي نفسها فيه. فده من المميزات اللي ادانا السكلتال ستراكشر، واللي كتير منا ما بنستخدموش، ان احنا بنروح جايين متجاهلين قوي. هو فكره دايما لازم افكر انا عايز اعمل ايه. انا عندي في ستراكشر موجود وفي سيبريشنز او حيطان انا هحطها، هل انا عايز ادخلهم جوه بعض واطلع فورم جديده؟ ممكن واحد، ممكن ان انا افصلهم تماما عن بعض عشان ابين ده وابين ده. اثنين، ثلاثة، ممكن الاثنين يخبطوا في بعض ساعات وما يخبطوش في بعض ساعات. ثلاثة بس لازم اكون عارف انا هشتغل مع المبنى ازاي. مش بعمل شوية كولم زي ما بيطلعوا لي في اخر المشروع وراح جاي حاطط عليهم الحيطان على حسب الحيطان. انا بعملهم على حسب الحيطان بتاعتي اللي انا مقسمها زي التورتة، عندي 20 اوضة مكتب فبحطهم جنب بعض. لا، عايزين نفكر دايما في السبيس. طيب لكوربوزيه بقى زي ما لوس قال لنا على حاجة، زي ما لوس قال لنا على حاجة ظريفة جدا في الفصل التام ما بين الليفينج سبيس وال بتاعت النوم، لكوربوزيه عمل العكس. كان من أوائل الناس اللي يربط الدبل هايت مع المكان بتاع النوم. فهتلاقوا دايما في كل البيوت بتاعت لكوربوزيه بيحاول دايما يربط التو ليفلز مع بعض في نفس السبيس. كنا لو لاحظنا السكشن بتاع لوس هو بيطلع لحد هنا ويقفل وبعد كده عندي هنا حاجة تانية. لا، لكوربوزيه بقى فتح الدنيا كلها مع بعض. تعالوا نبص على البلان بسرعه. ادي المدخلين بتوعي، فعندي مدخل بيدخلني على بهو كبير، عندي هنا شويه حاجات سيرفيسز ولا وات ايفر، وعندي هنا الجراج بيدخلني برضو، وعندي مدخل تاني هنا ممكن يطلعني. لو دخلت على السلم الرئيسي هطلع من هنا هلاقي ايه؟ ادي الليفنج سبيس، المطبخ، والدايننج سبيس، والترس. والترس اللي طالعين له من ورا، انتوا متخيلين نفس بالظبط الاليمنت اللي عملها ادولف لوس تقريبا موجوده بنفس الطريقه.
لان التيرس بقت برضو عاليه عن الارض وطلعنا سلم خارجي. انا طالع من هنا بس الفرق الوحيد ان الكورفوزي كان بيستخدم الاليمنت بتاعت السيركليشن بتاعته ريليتد على طول، ما بيلعبش كتير بالسلالم زي لو. بس هنلاقي هنا ادي الكولم اهو او الستراكشر سيستم بعيد خالص عن البارتيشن او الوول اللي شكلها عجيب دي، مش فارق معاه خالص الستراكشر سيستم. ادي الستراكشر سيستم والسلم طاير ما بينها بيعمل فوليوم خلاص. فده الفكره. نطلع تاني بقى في الدور اللي بعديه، الدور التاني اروح جاي طالع من السلم ده اخش على اوض النوم بتاعتي والكلام ده كله، وعندي تيرس تاني باصص على التيرس الاولاني، وبعد كده بطلع في الاخر خالص على الروف فوق. طب هل بقى لكوربوزيه برضو عنده موديولر والكلام ده كله؟ اكيد الناس دي كلها مش بتعمل اشكال وخلاص. لا ده انا شايف هنا لو بصيت هلاقي ان انا عندي هنا في الانترنس موديول، وعندي هنا موديول اكبر، ورجعت تاني هنا بنفس الموديول الصغير، وبعد كده عندي موديول اكبر. ففي علاقه ما بين الموديول، هو مش شغال وخلاص. نكمل مع بعض الاليفيشن بتاعته. لو جينا بصينا اهو 2 1 2 1 2، هو ماشي في الاليفيشن بموديول، فالاليفيشن مؤثره على البلان ومؤثره على السكشن خلاص. فكره الاوبننج اللي هو عمال بيفتحها الاسود ده، ده الاوبننج دي 1 ودي 4، دي 1 ودي 4، قاعد بيلعب بالريليشن كلها. فحتى الاليفيشن اللي فوق مش طالعه له خلاص، دي جايه له كلها من جولدن ريشوز هو عمال بيشتغل بيها. طيب نروح لاخر مادي ترس من ورا بتاع الكورفوزي اللي بطلع له بالسلم عشان اخش وادي الترس اللي فوق بتاع اودن. طب نخش على اخر منها خالص، وهو برضو بتاع الكورفوزي فيلا سافوري. هنا بقى هو وصل للبيك بتاع الفايف بوينت بتاعته. هو كان عايز يحس ان المبنى بتاعه عباره عن ماشين، والماشين دي طايره عن الارض وتقدر تعمل كل حاجه فيها، هي انترناشنال ستايل، هي تقدر تتحط في اي مكان. زي فكره لو نفتكر اركيجرام لما عملوا الوكينج سيتي خلاص، ده كان بيتكلم على المبنى از ماشين، دول كانوا بيتكلموا على السيتي از ماشين خلاص. فلو جينا بصينا هنا هنلاقي فكره البيلوتيز اللي طايره، فكره الريبن ويندوز اللي موجوده، هنشوف الفري بلان والفري فساد والحاجات دي كلها خلاص. في كتاب حلو قوي لازم تقروه اسمه Towards an Architecture، هو اللي كتبه وده عمله 1923. فده برضو من الحاجات المهمة جدا اللي انتوا عايزين تفهموا لكورفوزيه بجد، الناس اللي معجبة بالكورفوزيه ممكن تستفيد من الكتاب ده. طيب تعالوا نخش سريعا على البلان، هنلاقي نفس الفكرة بالضبط. ادي العواميد بتاعته، ادي الحيطان اللي ملهاش علاقة قوي بالعواميد، عندي هنا شوية اوض سيرفيس، ده الباركينج بتاعي. بعد كده بطلع لفوق بقى برام، هنا بقى خد السيركليشن بتاعته، سماها حاجه اسمها اركيتكتشرال بروموناد، ان انا وانا داخل من المدخل همشي في رحله. رجع تاني بقى لفكره لوس بس بطريقه مختلفه، انا مش هطلع البيلدينج بقى بالسلم بتاعي اللي انا بطلع والف على طول واخش على الدور اللي بعديه، لا انا هطلع برامب، والرامب ده هيوريني حاجات مختلفه. فانا طالع من هنا كده وماشي، طلعت هنا على الليفنج اريا بالمطبخ بالكلام ده كله، هنا اطلع منه بره على التيرس اللي بكمل بيه الرامب عشان اطلع على الروف بتاعي او الروف جاردن اللي هو بيعمله والقعده بتاعته. فاصبح ان الانترنس بتاعه والسيركليشن جوه البيت مش بطلع من نقطه زي ما عملها قبل كده في فيلا شتاين، لا ده قال لك بقى لا ده اللوس كان بيعمل فكره المدخل والاكسبيرينس ومش عارف ايه، طب انا كمان عايز اعمل فكره المدخل والاكسبيرينس والحاجات دي كلها. فابتدى يخلق فكره الرامب، ان انا دايما طول ما انا ماشي انا ببص على حاجه، انا بشوف سبيس مختلف، بشوف سبيس جديد. فده برضو كانت حاجه مهمه جدا، ان انا وانا بخش بفكر في السيركليشن بتاعه السبيس اللي انا بعمله، ازاي هفكر الراجل ده وهو طالع هيبص على ايه؟ السلم ده مش ان انا بس اروح جاي حاطه زي فلاديو لما كان بيحطه جوه كيوب كده ويقفله، عشان هو بالنسبه له مش اكسبيرينس، كان بالنسبه له السلم الاكسبيرينس اللي هو الانترنس بتاع البيت. لا ده بقى السلم ده او السيركليشن دي حاله انا بخلقها جوه المكان. ولو جينا بصينا على السكشن هنلاقي برضو ان هو طالع بيكمل بيطلع كله على الرامب بتاعته. طيب تعالوا نبص على المكان من جوه بقى، ادي انا طالع من البتاع ده ووصلت هنا للليفنج اريا، وادي التيرس اللي قدامي الكبير شايفين، ادي الاستراكشر سيستم موجوده والفري فساد اللي انا اقدر افتح فيها ويندوز زي ما انا عايز، شايفين الفري فساد مفتوحه اقدر افتح فيها زي ما انا عايز.
طب نكمل. ادي الرامب اهو طالع، وادي السلم اللي كانوا جنب بعض، وادي السيركليشن اليمنت اللي موجوده. فانا طالع هنا طالع ضلمه، وبعد كده بلف وبطلع بلاقي نور لان بفتح على الترس. فدي فكره السيركليشن جوه البيت. اخر حاجه خالص عشان انا طولت عليكم قوي، عملت لكم اكزامبل بسيط جدا ما بين اتنين فيلا. حد فاكر الفيلا دي بتاعت مين اللي فوق دي؟ حد فاكر؟ اوكي، الفيلا دي بتاعت كلاديو اللي احنا خدناها في اول لكتشر، ودي الفيلا بتاعت لكورفوزيه اللي احنا خدناها في اخر اللكتشر. لو جينا بصينا بقى كدايجرام على التو فيلاز دول اللي شكلهم مختلف تماما، واحده معموله قبل الثانيه ب 500 سنه، خلاص دي حيطان ملفوفه وفي فساد ومش عارفه ايه وبتاع، ودي بقى كلها باري والز اوبننج بالظبط، والارشز اللي كملها الوال اللي بتعمل الارش والحاجات دي كلها، هنلاقي ان الاستراكشر والبروبورشن بالظبط هم بالظبط. يعني اكيد اللي عمل ده هو اللي عمل ده، فاكيد لكورفوزيه وهو بيفكر في المودرن موفمنت كان دارس مين كويس قوي؟ بلاديو. نفس السبيسز بالظبط، الاستراكشر سيستم اللي هو عامله هو بالظبط، بس شوفوا بقى التكوين من جوه مختلف ازاي، تكوين مختلف تماما. خلاص هنا سيمتريكال، بس في بس الثالث هو اللي معوج، هنا سيمتريكال بحت. خلاص هنا لكورفوزيه لو لاحظتوا بيخلق السيركيليشن اهو في الحته دي، بلاديو بيخلق السيركيليشن في الحته دي، ده الليفنج سبيس المين سبيس بتاع لكورفوزيه، ده المين سبيس بتاع لكورفوزيه، ادي المين سبيس بتاع بلاديو. نفس الفكره بنفس اللوجيك، بس اكيد عشان يوصل ويطور الافكار بتاعته في المودرن موفمنت كان لازم يذاكر ايه اللي قبليه اللي جه قبليه، مش يبدا فروم سكراتش. مش انا بحب زي حديد قوي فانا هبص على المباني اللي هي شكلها خزعبلي دي واروح جاي مقلدها وخلاص. طب انا لازم افهم زي حديد دي بتعمل ايه، طب ومين اللي جه قبل زي حديد عشان اعرف ان انا افهم مين زي حديد دي. اخر حاجه خالص واخر كوت لكورفوزيه اللي كاتبه بيقول: To be modern is not a fashion, it's a state. مش حاجة موضة أنا بقول إن أنا بقيت modern، لا دي طريقة، دي فكرة. It is necessary to understand history and who understands history knows how to find continuity between that which was اللي كان موجود في الأول. لو إحنا درسنا الهيستوري كويس هنفهم which was اللي كان موجود، which is اللي موجود دلوقتي، و which will be اللي هيبقى موجود في الفيوتشر لو احنا ذاكرنا الهيستوري كويس. ثانك يو، ولو في اي اسئله قولولي. انا كده خلصت المحاضره فمستني الاسئله بتاعتك. ثانك يو معتز، ات واز فيري انترستينج. ثانك يو. طب شيرينج في اسئله ولا مفيش؟ هو حاليا مفيش اي اسئله وصلت على اللايف. اوكي، لو في حد عايز يرفلكت اي حاجه، يسال في اي حاجه، في حاجه ما كانتش واضحه، ازاي ممكن نربط ما بين المحاضرتين؟ لان انا متخيل ان المحاضرتين رغم ان السكيل مختلف تماما بس هو فيهم ربط كبير جدا. Okay, I think Christiana, there is no question. Yes, I think so. Thank you so much for attending. It was a great pleasure to have a lecture together again. Yes, it was a nice time. Thank you so much. Thank you. Thank you, Hassan. Thank you to the Studio 34 for this amazing opportunity for the students.
Thank you. Thank you.